أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قوله تعالى: وكلم الله موسى تكليما. مانا بۇ ئاللا تائالانىڭكى «وكلم الله موسى تكليما» دېگەن سۆزنىڭكى ھەققىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا بۇ ئايەتتە ئاللا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جەزمەن نېمە قىلدى؟ گەپچۇ قىلدى دېگەنلىكنىڭ ئۈستىدىچۇ باب ئەمدى. ئاللا تائالا مانا بۇ ئايەتتە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا تۇر سىناغا قىچىرىپ، ئاشۇ يەردە چىققان ۋاقتى ئۆزىدە گەپ قىلغان. مانا بۇ شۇ گەپ قىلغانلىقىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىزگىچۇ دېۋاتىدۇ. دېگەن بولغاندىكىن، يەنى ئىمام بۇخارىي دېمەكچى بولغىنى، ئاللا تائالانىڭكى مانا گەپ قىلىدۇ دېگەن كالامدىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق نېمىسى باركەن، سۈپىتىچۇ باركەن. سۈپىتى بولغاندىكىن، يەنى ئاللا تائالانىڭكى گەپ قىلغانلىقى نېمىكەن، ئۇ ھەقكەن. ئۇنى ئاپىرىپ گەپ قىلدى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، گەپ قىلىشى ياراتتى، ئۇنداق دەيدىغان نېمىسى شۇ ئەمەس. بۇ گەپنىڭكى ئۆزى ئاللا تائالانىڭكى زاتىي سۈپاتى بولۇپ، مانا بۇ زات بىلەن نېمە مۇتتەسىپ؟ زات بىلەن مۇتتەسىپ ھەم لازىم. ئۇنداق بولغاندىكىن، شۇ زات بولغان ۋاقىت ئۆزىدە شۇ گەپ قىلىشنىڭ ئۆزى مەيلى مەخلۇقاتقا گەپ قىلىشنىڭكى ئالدىدا، يارىتىشنىڭ ئالدىدا بولسۇن، جەزمەن ئۇ زاتچۇ بار. ھەرگىز نېمە قىلمايدۇ، ئاجراپچۇ كەتمەيدۇ. يەنى بۇ سۈپەتنىڭ ئۆزى سۈپەت زاتىي دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە، بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائە ئۆلىمالىرىمىزنىڭ ئېتىقادىدا ئاللا تائالا مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا گەپ قىلدى دېدى. گەپ قىلغانلىقى نېمە ئۇ؟ ھەق. گەپ قىلدى. گەپ قىلغان ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى گېپىنىڭكى مەنىسىنى ۋە ئۇنىڭكى چۈشەندۈرۈشىنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلدى؟ ئۇنى ئۇقتۇردى. ئۇقتۇرغاندىن كېيىن ئۆزىنىڭكى قۇدرىتى بىلەن يا قانداق بولسا بىر ئۇقتۇردى. ئۇقتۇرغانلىقىنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا قىلدىم دېدى. قىلغان بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ھەق دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بۇنىڭكى ئەڭ نېمىسى مۇتەزىلە. مۇتەزىلىنىڭ ئۆزى مۇشۇ ئاللا تائالانىڭكى كالام دېگەن مۇشۇ سۈپىتى ھەققىدە ناھايىتى بەك جىق ئېتىراز، قارشى چىقىدىغان مۇشۇنداق بىر نېمە ئۇ فىرقىلەر. ئەمدى ئۇ فىرقە بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ئېتىقادىدا يەنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام گەپ قىلدى دېگىنى، يەنى ئاللا گەپنى ئۆزى ياراتقان، يارىتىپ، ئاندىن كېيىن شۇ ئىنسانلار ئۇنىڭكى ئاڭلاشقا ئوخشاش، مانا مەخلۇق ھالەتكە ئەكىرىپ، ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامغا نېمە قىلغان، ئۇنى بىلدۈرۈپ، مۇشۇنداقچە ئۇقتۇرغان. بۇ مۇنداقچۇ بولىدۇ. ئەگەر ئاللا تائالا گەپ قىلدى دېسەك، ئۇ چاغدا ئىنسانلارغا ئوخشاش، مانا گەپ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭكى تىلى بار، ئاغزى بار ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر كەلىمىنىڭكى چىقىدىغان، مانا ئادەمنىڭكى مەخرەج، ئاغزىنىڭكى ئۆزىدە ئورنى بار. ئورنى بارغاندىن كېيىن شۇ نەرسىچۇ بار دېگەن گەپ بولىدۇ. بار نە دېگەن نەرسە بولغاندىن كېيىن، يەنى ئاللا تائالا شۇنداق دېگەندىن كېيىن، ئاللا مانا ھادىس، ئۇ زاتنىڭكى ئۆزى مەخلۇق بولۇپ قالىدۇ. مەخلۇق بولۇپ قالغاندىن كېيىن بىز ئاللانىڭكى ئۆزىنى ئۇنى نەرسىدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ پاك دەپچۇ ئېتىقادچۇ قىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى پاك بولغاندىن كېيىن، يەنى گەپ قىلمىدى دېگەن گەپ بۇ. يەنى گەپنى ياراتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇلار؟ مۇشۇ نېمىگە شۇ ئېتىقادچۇ قىلىدۇ. مانا قۇرئانى كەرىمدە مۇشۇنداق ئوچۇق تۇرسىمۇ، ئۆزىنىڭكى خاتا بىر پىكرىنىڭكى سەۋەبىدىن بىر گۇمانى، ئۆزىنىڭكى شەيتانىي بىر قىلىقنىڭكى ئۆزىدىن، ۋاي مۇشۇنداق بولۇپ قالىدۇ دەپ، مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىپ كەتكەن، ئۇلار ئېزىپچۇ كەتكەن. يەنە ئىمام بۇخارىي بۇ بابنىڭكى ئۆزىدە، يەنە بۇ بابتا كەلتۈرگەن مۇشۇ ھەدىسلارنىڭكى ئۆزىدە، يەنە شۇ مۇتەزىلىلەرنىڭكى شۇ گېپىگە نېمە قىلىش، ئۇنىڭغا ئېتىرازچۇ بىلدۈرۈش. سېنىڭكى بۇ گېپىڭ ئۆزى خاتا، دەپ ئۇنىڭكى گېپىگە رەددىيەچۇ بېرىش. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ھۆججەتلەشتى ئادەم ۋە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۆججەتلىشىپ قالدى. يەنى مۇنازىرىلىشىپ قالدى دەيدۇ. يەنى ھۆججەتلەشتى دېگەن گەپ، مۇسا، ئادەم ئەلەيھىسسالاممۇ بىر دەلىل پاكىت ئەكەلدى. ئۆزىنىڭكى توغرا ئىكەنلىككە، مۇسا ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭكى توغرا ئىكەنلىككە مۇشۇنداق ھۆججەتلىشىپ قالدى دەيدۇ. يەنى دەلىل پاكىت ئەكەلدى دەيدۇ. ئەمدى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارىلىقىدا مانا بىر قانچە نېمە بار، ئەسىرچۇ بار. مانا ئۇنىڭكى ئالدىدا ئىبراھىم ئەلەيھىسسالام بار. مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا 300-400 يىل بۇرۇن. ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا نۇھ ئەلەيھىسسالام بار. بۇ ئىككىسىنىڭكى ئارىلىقىدا قۇرئانى كەرىم دېگەندەك ھۇد ۋە سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ بار. يەنى 1000 يىل ئەتراپىدا بار. نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا 1000 يىل ئەتراپىدا بار. يەنى 2500 يىل، 3000 يىل ئەتراپىدا بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام شۇ 2-3000 يىل ئەتراپىدا بۇرۇن ئۆلگەن. مۇسا ئەلەيھىسسالام يەنە 2-3000 يىل كېيىن ئۆلگەن. ئۇنداق بولغان بولسا، مۇنازىرىلەشتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىككىسى بىر يەرگە كېلىپ يۈزمۇ يۈز تۇرۇپ، مۇشۇنداق دولىلاشتى دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولسا، بۇنىڭ مەنىسى نېمە؟ بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە مۇشۇنداق خەۋەر بەردى. بۇ خەۋەر بەرگەنلىكى ئۆزىنىمۇ راست. ئەمدى بۇ قانداق بولدى؟ بۇنىڭكى قانداق بولۇشى بىر قانچە نېمە بار، ئېھتىمال بار. ئۇنىڭكى بىرسى، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ، يەنى بىر تىرىلدۈرۈپ، بەلكىم بىر يەردە مۇشۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. ئاللا بۇنىڭغا نېمە ئۇ؟ قادىر. ياكى بولمايدۇ، ئادەم ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مانا بۇ ھايات بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاسمانغا چىققان ۋاقتىدا مىراجقا، ئۇ يەردە ئۇچقاشتى. بەلكىم شۇنىڭ بىلەن ئۇچقاشقاندىن كېيىن ئاشۇ يەردە دېگەن بولۇشى مۇمكىن. بۇ ئىشنىڭكى ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا مانا ۋەھىي ۋە ئىلھام قىلىش ئارقىلىق ئۇقتۇرغانچۇ بولۇشى مۇمكىن. يەنى ئۇقتۇرغان. ئۇقتۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە مۇشۇنچە قىلىم قىلدى، خەۋەرچۇ بەردى. بۇنىڭكى راست ئىكەنلىكى نېمە ئۇ؟ ئېنىق. مانا بۇ ھۆججەتلىشىش مۇنداق دېيىشتى. دېدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنداق دېدى. سەن بىر ئادەم دۇركەنسى، بىر ئادەم دۇرسەنكى، چىقاردىڭ سەن، سېنىڭكى زۇررىيىڭنى جەننەتتىن چىقارغان ئادەم سەنمۇ؟ دەپتۇ. ئەمدى سېنىڭ بالىۋاقاڭنى جەننەتتىن چىقارغان سەنمۇ؟ يەنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ، ئۇنىڭدىكى جەننەتتە ياشاڭلار. فەكۇلۇ مىنھۇما ھەيسۇ مىنھۇ، فەكۇلۇ مىن ھەيسۇ شىئتۇما رەغەدەن. سىلەر خالىغان نەرسە ياشاپ، مۇشۇنداق نېمىنى يېسەڭلار ئوبدان نەرسىنى يەپ، ئاشۇنداق نېمە قىلىڭلار، ئاشۇ يەردە تۇرۇڭلار دەپ ئۇ يەرگە چۈشۈپ بەكەتكەن. ئانا شۇ يەرگە نېمە قىلغانتى، قىلغانتى. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىككىسىنىڭكى خاتالىقىدىن ئەر-ئايال شۇ ئۇ يەردە نېمە قىلدى، قوغلاندى. قوغلىنىپ، ھازىر يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتتا ياشاشقا مەھكۇمچۇ قىلىندى. قىلغاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام بۇ يەرنى تۇتماقچى. سەن، سېنىڭ ئەمدى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا پۈتكۈل ئىنساننىڭكى ھەممىسىنىڭكى ئاساس نېمىسى، بوۋىسى ئادەم ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىن كېيىن مەيلى ئاق تەنلىك بولسۇن، مەيلى قارا تەنلىك بولسۇن، مەيلى قىزىل تەنلىك بولسۇن، مەيلى ئافرىقىلىق بولسۇن، مەيلى ئۇ يەر بۇ يەرلىك يا ئەرەب بولسۇن ياكى ئۇيغۇر، ھەر قانداق مىللەت بولسۇن، ئىنسانلا بولىدىكەن، ھەممىسىنىڭكى ئاتىسى، ئاپىسى ئادەم بىلەن ھاۋا. بىزنىڭكى ئېتىقادىمىز نېمە؟ مۇشۇنداق. مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە پەقەت ئا مىللەتنى يارىتىپتۇ، ما مىللەت مانداقكەن دېگەنلىكتىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇلارنىڭكى ئوتتۇرىسىدا نېمە يوق؟ بىر-بىرسىدىن ئەپزەللىكچۇ يوق. ھەممىسى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھاۋا ئانىمىزنىڭكى بالىسى بولۇش ئېتىبارى بىلەن ھەممىسى نېمە؟ ئوخشاش. قانداقكى بىر ئادەمنىڭكى بىر ئەر-ئايال، بىر ئادەمنىڭكى بالىسى بولغاندەك بىر قانچە، شۇنىڭكى ئىچىدە مانا ھەممىسى نېمە قىلىدۇ؟ ھەممىسى ئوخشاش بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە مىجەز بىر خىل سېمىز، بىر خىل ئورۇق، بىر خىل پەس، مۇشۇنداقچە تۇغۇلۇپ قالىدۇ. تۇغۇلۇپ قالغانلىرىنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئاپىرىپ بۇ بالىنىڭكى ئۆزىنى ما ئۇلۇغتى، ما ياخشى ئوبدان كاتتىتى، ما دەپ ئۇنداق قىلغىلى بولامدۇ؟ بۇ ئادىل بولامدۇ؟ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پۈتكۈل يەر شارىدىكى ئىنسانلارنىڭكى ھەممىسى ئادەم بىلەن ھاۋا ئانىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ بالىسى. بالىسى بولغاندىن كېيىن بۇ يەردە نېمە دېمەكچى؟ ھەممەڭلار بىر تۇغقان، تۇغقان. ئۇنىڭكى نېمىسى، ئاتىسى، سېنىڭ بوۋاڭنى كىم؟ ئادەم. ئادەم بولغاندىن كېيىن يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ ئورۇننىڭكى، بۇ جاينىڭ ئۆزىنى مەن سىلىگىچۇ، نېمە دېسەڭلار، ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى مەن بويسۇندۇرۇپ، ھەممە نەرسىگە ئېھتىياجى قالمايدىغان، ھەممە نەرسىنىڭ ئىچى تولۇق مۇشۇنداقچە يارىتىپ قويدۇم. سىلەر بۇ يەردە كەڭرى ئازادە مۇشۇنداق ئىش ياشاپ، ماڭا ئىبادەت قىلىپ، مېنى پەيغەمبەر ئەگەر نېمە قىلىپ قالساڭلار، ئەسلى ئەقىل بولغاننى بىلىسىلەر. ئۇنىڭغا قارىتا مەن پەيغەمبەر ئەۋەتىمەن، شۇ بويىچە ئەگىشىپ، ئەمەل قىلىپ، مۇشۇ دۇنيادا خاتىرجەم ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا مېنىڭ ئەڭ يۇقىرى بولغان ئەھسى جايىم بولغان جەننەتكە نېمە قىلىسىلەر؟ كىرىسىلەر. ئۇنداق بولغاندا بىر-بىرسىلەر بۇ يەردە ئۇرۇشۇپ، تالىشىپ، ئۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، ئىرقچىلىق قىلىپ، ھەددىدىن زىيادە بىر-بىرسىگە ئۆچمەنلىك قىلىپ، ئۇنداق بىر ياشىماڭلار دېگەن گەپ. بۇ ئەسلى بۇنى بىلدۈرىدۇ. لېكىن مۇشۇنداق بىلدۈرسىمۇ قانداق قىلىدۇ؟ مانا، مۇشۇنداق قىلىۋاتسىمۇ مانا، ھەر خىل شەيتان ۋە شەيتاننى ئىلاشقان ئىنسانلار، ئىبلىسقا ئىلاشقان ئىنسانلارنىڭ ئۆزى بۇ يەردە ئوتتۇرىدا مىللەتنىڭكى قايسى، قايسى ئۇلۇغ، قايسى پەس، ما نېمە دېگەندەك مۇشۇنداق خاتا ئېتىقادنى مانا يېيىش ئارقىلىق، پەيدا قىلىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭ بىر-بىرسى ئوتتۇرىسىدا دۈشمەنلىك پەيدا قىلدى. دۈشمەنلىك پەيدا قىلىپ، ئۇنىڭدىن مىللەتنى پەيدا قىلغاندىن باشقا دۆلەت پەيدا قىلدى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر-بىرسى ئۆلتۈرۈشۈپ، مەن ئۇلۇغ، سەن كاتتا، سەن مۇستەملىكە، سەن خار دەپ، مانا بۇنىڭكى ئەڭ نېمە، زىددى قارشىسى بولغان، تەدرىجىي تەرەققىيات قىلىۋاتقان كوممۇنىست، دىنسىز، مۇشۇنداق دەھرىزم ئېتىقادتىن بولغان ماركس، نېمە، دارۋىن، ماركس دېگەندەك ئاشۇنىڭكى نەزىرى ئوتتۇرىغا چىقتى. چىقىپ نېمە دېدى؟ بۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئادەم بىلەن ھاۋادىن پەيدا بولمىغان. بۇنىڭكى ئۆزى تەدرىجىي تەرەققىياتتىن بولۇپ، باشقا مەۋجۇداتتىن بولۇپ، مانا ئاۋۇ، نېمە دەيمىز، مەسىلەن، نېمە گۈل ھېلىقى بىر ھايۋان بار، يەنى. مانچە ئارا ئىرا، مانچە ئارا بۇ ژىرا مۇشۇنداق ياشاپ نەچچە مىليون يىل، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئۆزگىرىپ، بۇنىڭدىن بۇ ئۆزگىرىپ، مانا ئىنسان ئەڭ يۇقىرى دەرىجىدە مۇشۇنداق كەلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭ جانلىقلارنىڭ شاللىنىپ، قايسى پەس بولسا ئۇنىڭكى يوقىلىپ، ئەڭ يۇقىرى بولغان ئىنسان نېمە، نەرسە كېرەك ئۆزى ئۇ يەردە تەرەققىي قىلىپ، ئۇ يەردە شۇ ياشاپ، مۇشۇنداق شۇ ھاياتتا قېلىپ قالىدۇ. ئۇنىڭ باشقىسىنىڭ ھەممىسى خارلىنىپ ئۆلۈشى كېرەك. مانا ئۆلىدۇ، مۇشۇنداق بولغان بۇ، دەپ بۇ نەزەرىيەنى ئوتتۇرىغا چىقىپ، ئاندىن كېيىن قانداق چىقتى دېدى؟ ئۆزىنىڭكى ئىچىدىكى بولغان ئاشۇ ياۋروپا ئىرقىنىڭ ئۆزىنى قالغان مىللەتلەرنىڭ ئۆزىدىن ئەڭ يۇقىرى دەپ، ئۇنىڭدىن مۇشۇ ئاۋسترالىيە، جەنۇبىي ئامېرىكا دېگەندەك يەرلىك خەلقلەرنىڭ ئۆزىنى سەت كۆرۈپ، ئاشۇ قىلمىغان قىرغىنچىلىق قىلغۇزۇپ، ئۇنى تۈپ نەتىجىسىنى تۈپ يىلتىزىدىن يەر شارىنى يوق قىلىۋەتتى. بىز دېگەن ئېسىل مىللەت، ئۇ دېگەن ياشاشقا ھەققى يوق دەپ. شۇ ئىدىيە بولغانلىقى ئۈچۈن شۇ ئىشنى قىلدى. بۇ ئىشنىڭ كۆزى قاچان بولدى؟ 1800 يىلدىن باشلاپ، مەسىلەن، بۇنىڭ ئالدىدا باشلاپ بولسىمۇ، مانا مۇشۇ بىر ئىككى ئەسىرگىچە داۋاملاشتى. بۇ دارۋىننىڭكى ۋە ئۇنىڭكى نېمىسى پىكرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيدا بولغان گەپ. شۇنداق قىلدى. بۇ ئېغىر دەرىجىدە مەن خاتا پىكىرگە كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئىنسانىيەت مۇشۇنداق ھالەتكە چۈشۈپ كەلدى. ئەمما ئىسلام دۆلىتى، ئىسلامىي خىلاپەت بارلىققا كەلگەن ۋاقىتتا بۇنداق بىر ھېچقانداق ۋاقىتتا بۇنداق ئىش بولمىدى. ھەم ئۆز ئىچىدە مۇسۇلمانلار بىر-بىرسىنى ھەرگىز نېمە قىلمايدۇ، مەن ئۇلۇغ، سەن ئۇلۇغ، ئا مىللەت، ئا مانداق دېمەيدۇ. بۇ پەقەت ئاللا تائالانىڭكى قانداقكى، مەسىلەن، نېمە، يېمەك، نېمە، شۇ زىرائەت، مۇشۇ مېۋە-چېۋىنى ياراتقاندەك، ئۇنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان ھەر خىل گۈللىرىنى ياراتقاندەك، شۇ گۈل ھەر خىل بولغان بولسا، شۇنىڭغا قارىتا ئۇ گۈزەل بولىدۇ. بۇ چاغدا ئۇنىڭغا قاراپ ئاللانىڭ قۇدرىتىنى، ئاللانىڭكى ئىلمىسىنى، ئاللانىڭكى مانا كاتتا ئىكەنلىكىنى بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن ھەممىسى بىر ئىنسان، يەيدىغان نېسى ئوخشاش، كۆزىمۇ ئوخشاش، پۈتۈن بەدىنى ھەممىسى ئوخشايدۇ. لېكىن ئۇنىڭكى چىرايى، بىر نەرسە كېرەك، شەكلى ۋە ھاكازا ئوخشىمايدۇ. شۇنىڭدەك گېپىمۇ ئوخشىمايدۇ. بۇنىڭغا قاراپ نېمىشقا ئۇنداق بولىدۇ بۇلار؟ دېگەندىكى بۇ يەر تەپەككۇر قىلىمىز. شۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئويلىنىمىز. بۇنىڭغا قاراپ جەزمەن مۇشۇنداق قىلىۋاتقان بىر ئىشچۇ بار، بىر كۈچچۇ بار دەپ بۇنى قىلىپ ئىشىنىمىز. بۇ ئەمدى بۇ. دېگەندىن كېيىن دېدى ئادەم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالامغا رەددىيە بېرىپ، يەنە جاۋاب بېرىپ، أنت موسى الذي اصطفاك الله برسالته وكلامه. سەن بىر مۇسادۇرسەنكى، سېنى ئاللا تائالا ئۆزىنىڭكى رىسالەتلىرى بىلەن، ئۆزىنىڭكى مانا رىسالەت دەپ جەمئىي كەلتۈرۈشى، مۇسا ئەلەيھىسسالامغا تەۋرات، ئۇنىڭدىن باشقا نېمە، سۇھۇپ، ئۇنىڭدىن باشقا يەنە لەۋھ نېمە قىلغان، كەلتۈرگەن. ئاللا تائالا بەرگەن. بەرگەندىن كېيىن ئەنە ئۇ نېمە بولدى ئاندىن كېيىن؟ بۇ يەردە رىسالەت دەپ نېمە قىلىشى جەمئىي كەلتۈرۈشى شۇ. مانا مۇشۇنداق مېنى كەلتۈرگەن بىر پەيغەمبەر تۇرساڭ ۋە ئۆزىنىڭكى كالامى بىلەن، ئۆزىنىڭ كالامى بىلەن سېنى تاللىغان تۇرسا، يەنى مۇشۇ دۇنيادا ھېچقانداق بىر ئىنساننىڭ ئۆزى ئاللا تائالا بىلەن گەپلىشىشكە، گېپىنى ئاڭلاشقا سالاھىيىتى يوق. لېكىن ئاللا تائالا شۇ پۈتكۈل ئىنساننىڭ ئىچىدىن سېنى تاللاپ، مانا مۇشۇنداق قىلغان بىر ئىنسان، بىر پەيغەمبەر تۇرساڭ. ئاندىن كېيىن ئاپىرىپ مېنى مالامەت تەنقىد قىلامسەن؟ بىر ئىشقىكى جەزمەن تەقدىر قىلىندى ئۇ ئىشنى ماڭا، شۇنىڭكى ئالدىدىكى مەن يارىتىلغايمەن. مەن يارىتىشنىڭكى ئالدىدا ئاللا تائالا مېنى قانداق قىلغانىنى ئاللىماقاچان، مېنى 500 مىڭ يىل، نەچچە مىڭ يىل ئاشۇنداق ئىلمى ئەزەلىسى بۇنى بىلىپ، مېنى مۇشۇنداق قىلىپ بولغان زاتنى ئاپىرىپ، ئىشنى ئاپىرىپ، ئەمدى مېنى تەنقىد قىلامسەن؟ سېنى شۇنداق ئاللا تائالا ھۆرمەتلەپ، ئەنە ھەر خىل كىتابلارنى چۈشۈرۈپ، ئىككى، ئۈچ خىل. ئۇنىڭدىن كېيىن سېنى ئالاھىدە، ئالاھىدە گەپ قىلىپ، مۇشۇنداق شان شەۋكەت ئۇلۇغ بىر ئىنسان تۇرۇپ، سەن بۇنى بىلەلمەي مۇشۇنداق تەنقىدلەمسەن مېنى؟ بۇ سېنىڭكى سالاھىيىتىڭ ئۇيغۇنمۇ؟ دېدى. شۇ بىلەن غالىب كەلدى، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۈستىگىچە غالىب كەلدى. يەنى مەغلۇپ قىلدى ھۆججەتتە. مەغلۇپ قىلغاندىن كېيىن، ھە دەپ، ئاندىن تۇردى مۇسا ئەلەيھىسسالام، بۇ قىسقا ئەمدى. باشقا يەر ناھايىتى ئۇزۇن. يەنى، ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈشتە، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ۋە كالامىھى دېدى. يەنى ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رىسالەتلىرى بىلەن، ئۆزىنىڭكى كالامى بىلەن سېنى تاللىدى دېدى. يەنى ئاللانىڭ نېمىسى باركەن؟ كالامى دەيدىغان نېمىسى باركەن؟ سۈپىتى باركەن، بۇ ھەقكەن دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جۇغلىنىدۇ، مۆمىنلارنى قىيامەت كۈنى جۇغلىنىدۇ. يەنى سوت مەيدانىنىڭ ئۆزىگە نېمە قىلىنغان گەپ، ئۇ يەردە جۇغلىنىدىغان گەپ. ئەمدى ئۇ يەردە مۆمىنلار جۇغلىنىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى باشقىلار جۇغلىنىدۇ دېمەكچى ئەمەس. بۇ يەردىكى ئەھۋاللارنىڭ ئۆزى مۆمىنلار ئوتتۇرىسىدا بولغاندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزى بۇ گەپنى دەۋاتقان گەپ. ياكى مۆمىننى نېمە قىلىپ، باشقا يەردىكى ھەدىسكە ئاساسەن پۈتۈن ئىنسانلارنى جۇغلايدىغان گەپ. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ شۇ قىيامەتكە بولغان، مانا مەيلى كاپىر بولامدۇ، مەيلى مۇسۇلمان بولامدۇ، يەھۇدىي خىرىستىيان بولامدۇ، قالغان دىندىكىلەر ئىشقىلىپ ئىنسانلا بولغان بولسا، مانا ئاپىسىنىڭ قورسىقىدىن چۈشۈپ، مىدىراپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇ ئۆلگەندىن كېيىن ئۇنى تىرىلدۈرۈپ بىر مەيدانغا ئاللا ئەكېلىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. قالغان ۋاقىت ئۆزىدە ئۇلار دەيدىكى، ئۇلار دەيدىكى، ئەمدى بۇ يەردە مۆمىننىڭكى دېيىشىنىڭ ئۆزى ئۇ يەردىكى بولغان گەپنىڭ ئاساسى مۆمىنلار قىلىدۇ. چۈنكى كاپىرلارنىڭ ئۆزى بۇ دۇنيادا ئۇ پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشەنمىگەن. ئىشەنمىگەندىن كېيىن ئۇلار نېمە ئىش قىلىشنى بىلمەي، ئاشۇنداق ھاڭگىراپ، گاڭگىراپ ئاشۇنداقچۇ قالغان گەپ. قالغاندىن كېيىن بۇنى ئۇنى ئۇقمايدۇ. شۇ پەيتتە، ئەمما مۆمىن بولغان كىشىلەر مانا مانا گەپنىچۇ دەيدىغان گەپ. نېمىشقا؟ چۈنكى بۇلار ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگۈچە بولغان پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە نېمە قىلىق بۇلار؟ ئىشىنىكلىك. ئىشىنىكلىك بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ، بۇ كاتتا كىشى ئاللا گەپ قىلدى دېگەندىن كېيىن بۇ چۈشەنچىنىڭ ئۆزى، بۇ ئىماننىڭ ئۆزى دۇنيادىن تەسىر قىلىش بولىدىغان گەپ. شۇڭا ئۇلار دەيدىكى، لو استشفعنا إلى ربنا فيريحنا من مكاننا هذا دەپ دەيدىكەن. بىز بىزنىڭكى رەببىمىزگە بىر شاپائەت قىلغان بىر ئىنساننى دەپ، شۇ ئارىغا كىرىدىغان بىر ئادەمنى، شاپائەت قىلىۋالغان بىر ئىنساننى بىزنىڭكى رەببىمىزنىڭكى قېشىغا ئەۋەتكەن بولساق، دەيدۇ. ئەۋەتسەك، مانا ئۇ رەببىمىز بىزنى، بىزنىڭكى ھازىرقى مۇشۇ يەردە تۇرۇۋاتقان مۇشۇ ماكانىمىز، مۇشۇ ئەھۋالىمىزنىڭ ئۆزىدىن بىزنى راھەتلەندۈرگەن بولسا، بەك جاپا تارتىپ كەتسەك، يېسەك، يەي دېسەك يوق، ئىچەي دېسەك سۇ يوق. ھە، مۇشۇنداق ھەممە ئادەم تەلەپ مۇشۇنداقچۇ تۇرۇقلۇق، مۇشۇنداق ۋاراڭچۇرۇق، ئاشۇنداق تۇرۇقلۇق. ئۇنداق بولغاندىكىن بەك ئۇنىپ كەتتى، 50 مىڭ يىل ئەمدى. مانا مۇشۇنداق تۇرغاندىكىن بۇ ئىش بىلەن ئاللاغا بىر ئادەمنى ئارىغا سېلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاللادىن ئاندىن تىلىۋېلىپ، شاپائەت قىلىپ بىزنى بىر قۇتۇلدۇرۇپ قالغان بولسا ما ئەھۋالدىن دەيدىكەن. دېگەندىكىن شۇ بىلەن ھاماقۇل دېيىشىپ، ئۇلار ئاندىن كېيىن ھەم ئويلىنىدۇ ئەمدى. ئۇنىڭغا كىم ئۇلۇغ دېگەن ئاللا دەيدۇ ھەممىسى. شۇڭا كېلىدىلەر ئۇلار ئادەم ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. ئادەم ئەلەيھىسسالام كېلىپ ئۇلار دەيدىكى، سەن بولساڭ ئادەم، پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى ئاتىسىسەن. سېنى ئاللا تائالا ئۆز قۇدرىتى بىلەن نېمە قىلدى؟ گەپچۇ قىلدى. ۋە ساڭا ئاللا تائالا مەسچىت نېمە، پەرىشتەنى ھۆرمەتكىچۇ، ھۆرمەت قىلىشقا بىلدۈردى. يەنى سەجدە قىلىشقا نېمە قىلدى؟ بىلدۈردى. ۋە ساڭا ھەر شەيئىنىڭكى ئىسمىنىچۇ بىلدۈردى. ھەر نەرسىنى بىلدۈردى. ئەمدى بۇ بىلدۈرۈش ھەر نەرسە كېرەكنىڭكى ئىسمىنى بىلدۈرۈشنىڭ ئۆزى چوڭ بىر نېمەت. نېمە چوڭ بىر نېمەت؟ چۈنكى ئىنساندا بولغان ئاللا تائالا ئەسلى ياراتقان ئىستىئداد ۋە نېمە ئۇ؟ ئەقىلدىن ئىبارەت بولغان بىر نەرسە بار. بۇ قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ مەسىلەن، ما دېگەن نېمە؟ قوناق، ما بۇغداي، ما دېگەننى تېلېفون، ما نەرسىلەر، بۇ بىلىدىغان گەپ. بۇ بىر نېمە؟ بىر نېمەت. شۇڭا ئاللا تائالا بۇنى ئالاھىدە ئىمتىھان قىلىپ، باشقا ئايەتنىڭ ئۆزىدە، «وعلم ما لم يعلم». مانا بىلمىگەن نەرسىنى ئاللا نېمە قىلدى؟ ساڭا بىلدۈردى. «وعلم الإنسان ما لم يعلم». ئىنسانغا بىلمىگەن نەرسىنى نېمە قىلدى؟ بىلدۈردى. يەنى بىلدۈرۈش، بىلىدىغان بىر ئىستىداتنى ئاللا ئۇنىڭغا ياراتتى دېگەن گەپ. ئەمما ئىنساندا باشقا مەخلۇقات بۇنى بىلەمدۇ؟ بىلمەيدۇ. بىلمەيدۇ نېمە ئىكەنلىكىنى. ئۇنداق بولغاندىكىن، بىزگە بىزنىڭكى رەببىمىز قەشقەر بىزگە شاپائەت قىلدۇرۇۋالسا، ھەتتاكى بىزنىڭكى ئۆزىمىزنى، بىزنىڭكى، بىزىمىزنى، بىزنى، مانا رەب تائالانىڭكى ئۆزى راھەتلەندۈرسە دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام ئۇلارغا، «لەستۇ ھۇناكۇم.» ئەمەسمەن، ھۇنا دېگەن شۇ جاي، كۇم دېگەن سىلەر. يەنى ئەمەسمەن، ئاشۇ جايدا سىلەر. يەنى سىلەر بولۇپمۇ سىلەر مۇشۇنداق دەپ ئويلاۋاتىسىلەر، مەن ئۇلايدا ئۇ جايدا نېمە ئەمەس، مەن لايىق ئەمەس. مەن ئۇنداق بىر شاپائەت قىلىپ ئاللانىڭ ئالدىغا بېرىپ، ئۇنداق قىلىدىغان مېنىڭ يۈزۈم يوق، دەيدۇ. شۇڭا ئەسلىتىدۇ ئادەم ئەلەيھىسسالام ئۇلارغا، مەن ئۆزىنىڭكى، مەن يەتكەن بىر خاتالىقى بار. يەنى ئادەم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئادەم بىلەن ھاۋا ئانىمىزغا، مانا ئاشۇ جەننەتكە كىرىپ نېمە دېدى؟ «ولا تأكلا هذه الشجرة فتكونا من»، نېمە؟ «فتكونا من»، نېمە دەپ، ئاشۇنداق بىر ئايەت بار. مانا مۇشۇ يەرنىڭ ئۆزىدە سىلەر ما ئىككى ما دەرەخكە يېقىنلاشماڭلار. ئەگەر يېقىنلىشىپ قالسىڭىز، «فتكونا من الظالمين». زالىمدىن بولۇپ قالىسىلەر دېدى. بۇنى توستى. توسقاندىن كېيىن قانداق ئۇلارنى ئېزىپ ئاندىكىن. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئىككىسى ئۇنى يەپ، ئاللانىڭكى بۇيرۇقى ئۇنىماي، يەنى، ئۇنتۇلۇپ نېمە قىلىپ، شۇڭا ئۇ يەردىن شۇ قوغلاندى. مەن مۇشۇنداق بىر خاتا ئۆتكۈزۈپ قويدۇم. مۇشۇ بىر خاتانى ئۆتكۈزۈپ قويغان سەۋەبىدىن ئاللانىڭ قېشىغا بېرىپ، سىلىنىڭكى ئۇنداق گۇناھىڭىزنى سولىۋالغان ئۇنداق سالاھىيىتىمچۇ يوق، دەپ ئادەم ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن نۇھنىڭ قېشىغا بېرىڭ دەيدۇ، نۇھ ئەلەيھىسسالام بىر نەرسە دەپ، مۇسا ئەلەيھىسسالام قېشىغا، مۇسانىڭ قېشىغا بېرىڭ دەيدۇ، ئىسانىڭ قېشىغا، ئىبراھىمنىڭ قېشىغا بېرىڭ دەيدۇ، ئىبراھىم مۇسانىڭ قېشىغا بېرىڭ دەيدۇ، مۇسا ئەلەيھىسسالام ئىسانى، ئىسا ئەڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىڭ دەيدۇ. بۇ قىسقا مائىدىسىنىڭ ئۆزىدە. دەيدۇ ئەمدى. ئەمدى ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ناھايىتى قىسقا. ئەمدى قىسقا بولغاندىكىن بۇ ھەدىس ئەسلى ئۇزۇن. ئۇزۇن بولۇپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرى مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەنە نېمە بېرىدۇ؟ رۇخسەت سورايدۇ. رۇخسەت سورىغاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە رۇخسەت بېرىلىدۇ. رۇخسەت بەرگەندىن كېيىن ئۇ يەردە ئەمدى ھېلىقى كۆڭلى كەچمىگەن، بۇرۇن كېچىپ باقمىغان ھەمدە بىلەن ئاللا ئۆگەتكەن ھەمدە ئېيتىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا، ھەي مۇھەممەد دەيدۇ. ھەي مۇھەممەد، كۆتەر بېشىڭنى، مانا، نېمە قىلىسەن؟ سورا، بېرىلىسەن، مانا دە، ئاڭلا گېپىڭ قۇلاق سېلىندى دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاللا تائالا گەپ قىلىدىكەن. گەپ قىلغاندىن كېيىن ئاللانىڭ گەپ قىلىش دېگەن بىر سۈپىتى باركەن. بۇ سۈپەتنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ھەق ئىكەن. بۇ سۈپەتنىڭ ئۆزى زاتىي سۈپەت بولۇپ، بۇ نېمە؟ پېئلىي سۈپەت ئەمەس. يەنى پېئلىي سۈپەت دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئاللا تائالا خالىغان ۋاقتىدا گەپ قىلىدىغان ئۇنداق بۇ ئەمەس. مەيلى ئۇ گەپ خالىسۇن، خالىمىسۇن، ئەسلى ئۇ زاتنىڭكى زاتىدىچۇ بار سۈپەت. قانداقكى، مانا تىرىكلىك، نېمە، ھايات، يەنى ھايات ئاڭلىدى، بىلدى، كۆردى دېگەندەك، مانا ئالتە، يەتتە، سەككىز، نەچچە خىل نېمە بار؟ زاتىي سۈپەت بار. قالغان سۈپەتلەرنىڭكى ھەممىسى، مەسىلەن، ئوزۇق، نېمە، ئېزىز قىلدى، خار قىلدى، ئۈستۈن قىلدى، تۆۋەن قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى ئاللانىڭ نېمە سۈپەتلىرى ئۇ؟ قىلىق سۈپەتى. يەنى قىلىق سۈپەت دېگەن مەشىيەت. ئاللانىڭ مانا خالىغان كىشىنى ئالىي قىلىدۇ، خالىغان كىشىنى پەس قىلىدۇ، خالىغان كىشىگە رىزىق بېرىدۇ، خالىغان كىشىنى مۇنداق قىلىدۇ دېگەن نېمىلەر بار؟ ئايەتچۇ بار. بۇ ئايەتنىڭ ئۆزى ئاشۇنداقچۇ قاراقلىق. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ پېئلىي سۈپەت دەيمىز. لېكىن ئاللا تائالا ھېچقانداق بىر يەردە خالىس گەپ قىلىدۇ دېگەن گەپچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ سۈپەتنىڭ ئۆزى نېمە؟ مانا زاتىي سۈپەتچۇ بۇ دەيدۇ. ئەمدى ئۈچىنچى ھەدىس. ئەمدى بۇ گەپنى جىق دەيدۇ. نېمىشقا دېسە، ئالدىدا بىر قانچە قېتىم دېدۇق. چۈنكى بۇ قۇرئانى كەرىم مەخلۇقمۇ، مەخلۇق ئەمەسمۇ دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دۇنياسى ئاجايىپ بىر پىتنە-پاسات قوزغىلىپ، بۇنىڭكى سەۋەبىدىن بىر قانچە ئالىمنىڭ ئۆزى ئۆلۈپ، بىر قاتار ئەڭ كاتتا، ئەڭ كاتتا ئالىملار ئۆلۈپ، مەسىلەن، ئىمام ئەھمەدتەك، مانا ھېلىقى ھەمماد ئىبنى خۇزائىدەك ئاشۇنداق بىر قانچە تابىئىننىڭ قاتارىدا چىققان ئالىم ئۆلۈپ كەتكەن. ئاشۇ ئۆلتۈرگەن ئاشۇ ھاكىمىيەت. سەن قۇرئاننى مەخلۇق دە دەپ. بۇنى قىلغان يەرنىڭ ئۆزىدە باشقا ئادەم ناھايىتى بەك جىقىۋاتقان ئۇلار. سولاپ ئاشۇ ئادەمنى. قۇرئان مەخلۇقمۇ، غەيرىي مەخلۇقمۇ دەپ ئاشۇ مۇئتەزىلە پىكرىسىگە نېمە قىلىپ، مۇشۇ ئابباسىيلار خەلىپىنىڭكى باش دەۋرىنىڭ ئۆزىدە مۇشۇ ئىش مۇشۇنداق بولغان. بولۇپمۇ مۇشۇ ئاسىم بىللا دېگەن ئاشۇ توققۇزىنچى خەلىپىنىڭكى ئورنىدا شۇ ۋاقىتتا شۇ ئىش بارلىققا كېلىپتىكەن. بارلىققا كېلىپ، بۇ نەچچە ئادەمنى تۇتۇپ، ئاشۇنىڭكى نېمە قىلىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پادىشاھلار ئاندىن كېلىپ بۇ توغرا يولغا چىقىپ، ئاندىن كېيىن بۇ خاتاكەن دەپ، ئۇنى تۈزىتىپ، ئۇنىڭ مۇئتەزىلىنىڭكى نېمىسىنى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىغا كېلىپ، ئاندىن كېيىن بۇلار توغرا يولغا چىقىپ كېتىدۇ. مانا مۇشۇنداق بىر ئىشنى باشتىن كەچۈرگەن. مۇشۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى باشتىن كەچۈرگەندىكىن، ئىمام بۇخارىي شۇ ئىشنىڭكى ئالدى-كەينىدە بولغان بىر ھاياتتا ياشىغان. ياشىغان بولغاندىكىن، بۇنىڭكى ئەھۋالى بەك ئېغىر بولغاندىكىن، شۇڭا بۇ ئەسلىدە بىر قانچە باب، پەقەت شۇ ئاللانىڭكى مانا كالامىنىڭكى ئۈستىدە دېيىۋاتقان گەپ. بۇنىڭ جىق دېيىشكە سەۋەبچى شۇ. بۇ مۇئتەزىلىنىڭكى ئۆزى، مانا نەچچە قېتىم دېدۇق، بۇ مۇئتەزىلىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چىققان. مانا ئىسلام دۇنياسىدا ئەڭ دەسلەپكى ئەقىلنى ئاساس قىلىمىز دەيدىغان مۇشۇنداق ئازغۇن بىر نېمىلەرنى ئۇ پىرقىلاتتى. بۇ ئازغۇن پىرقىلاتتى. بۇ ئاساسەن مانا ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئاشۇ ئەسلى شاگىرتى. بۇ ۋاسىت ئەتا دېگەن ئادەم. مانا ۋاسىت ئەتا دېگەن ئادەم شۇ شاگىرتى ئىدى. ئاشۇ يەردە بىكار بىر گەپنى قىلىپ، بىر گۇناھ قىلغان مۆمىننىڭكى ئۆزى كاپىر دەيمىزمۇ، مۆمىن دەيمىزمۇ دېگەن سوئال بىلەن ئاندىن كېيىن بۇ مۇئتەزىلە كېلىدىغان گەپ. دېگەندىن كېيىن ئۇ چاغدا نېمە دەيدۇ سورىسا، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، مېنى ئالدىڭدا دەرسىم دېيىلدى. شۇنىڭ بىلەن ئەگەر تۆبە قىلغان بولسا، ئاللا قوبۇل قىلغان بولسا، ئۇ چاغ جەننەتكە كىرىدۇ. تۆبە قىلمىغان بولسا، ئاللا تائالا ئۇ دۇنياگە كەلگەن خالىسا ئازابلايدۇ، خالىسا ئەپۇ قىلىدۇ دېسە، ياق، ئۇنداق قىلمايدۇ. بۇنى مۆمىن دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان، ئەسلى ئۇ ھارام نەرسە، گۇناھ كەبىرىنى قىلماسلىقى كېرەك. قىلمىغاندىن كېيىن، ئۇنىڭ قارشى ئىشنى قىلغاندىن كېيىن مۆمىن دېگىلى بولمايدۇ. ھەم بۇنى كاپىرمۇ دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ كاپىر دېگەن گەپنىڭ ئۆزى ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى بولغان تەۋھىدكە ئۇ ئادەم ئىمانغا نېمە قىلىش، ئۇنىڭغا ئىنكار قىلىش. قەلبىدە ئىنكار قىلىش بولغاندىكىن، بۇ ئىنكار قىلمايدۇ. ئۇنداق ئىنكار قىلمىغاندىكىن، ئەمەلىيەتتە مۇنداق كاپىرنىڭ ئىشىنى قىلغان بولسىمۇ، لېكىن قەلبىدە ئىنكار قىلمىغاندىكىن، تانمىغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ھەم كاپىر دېگىلى بولمايدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا بىر مەنزىل بار. ھەم كاپىر، ھەم نېمە ئۇ، مۆمىن دېگىلى بولمايدىغان بىر مەنزىل بار. بىز شۇنى دەپ ئۈچىنچى سىنىپتىكى ئادەملەر بۇ دەپ تۇرۇۋالىدۇ. شۇ يەردىن چىقىپ ئاندىن كېيىن، شۇ ئۇلار ئاندىن كېيىن ئوخشىمىغان پىرقىلەر چىقىپ، ئۇنىڭ ئارقىدىن ھەر خىل پىرقىلەر چىقىپ، بۇنىڭ ئىچىدە ھەر شۇنداق كاتتا ئالىم چىقىپ كەتكەن. مەسىلەن، جاھىز دەيدۇ، ئۇنىڭدىن باشقا مۇشۇ پىكىرنى ئاساس قىلغان بۇ جاھىز، ھاللاج دېگەنلىدەك ئاشتاق ئادەملەرنىڭ ئۆزى چىقىپ، مۇشۇ ئەقىلنى ئاساس قىلىپ ئويلاۋېرىپ، ھەتتاكى ھاللاج دېگەن ئادەمنىڭ ئۆزى مەن خۇدا دەپ چىققان. ھەم خۇدا دەپ چىققان ئىبنۇل ئەرەبىي دەيدىغان ئادەممۇ شۇنداق شۇ نىيەتتە شۇ تونۇشتا بولغان. ئەڭ مەشھۇر ئالىملار. مانا شۇ تەپسىر كەششاپنىڭكى مۇسەننىپى بولغان، مانا ئاشۇ جارۇللا زەمەخشەرى دېگەن ئادەممۇ شۇنىڭ قاتارىدىن. كەششاپنىڭكى ئاساس يېزىلغان بۇ ئاساس نېمىسى؟ ئۆزىنىڭكى مۇئتەزىلە ئېتىقادىنىڭكى ئۆزىنى كۈچلەندۈرۈش. بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ تەپسىر شۇ تەپسىر. لېكىن بەيزاۋى دېگەن بۇ تەپسىر، مەن تەپسىر، شۇ تەپسىر كەششاپنىڭ ئۆزىنى ئۇنىڭغا يازغان ئاشۇ ئىمام زەمەخشەرىنىڭكى گېپىنىڭ ئۆزىگە رەددىيە بېرىپ، مانا ئىمام بەيزاۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ بەيزاۋى دېگەن تەپسىرىنىڭ ئۆزىدە بۇنىڭغا رەددىيە بېرىپ، ئاندىن كېيىن بۇ مۇئتەزىلە ئېتىقادىنىڭ ئۆزى خاتا. مانا بۇ بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائە ئېتىقادى ماۋۇ دەپ رەددىيە بېرىدىغان نېمە ئۇ بىر كىتاب. نېمە ئۇ بىر تەپسىر. شۇنىڭ رەددىيە بېرىشى يېزىلغان تەپسىر. شۇڭا بەيزاۋى كىتابنىڭ ئۆزى، تەپسىر بەيزاۋى ئەڭ مۈشكۈل تەپسىر. ئەڭ نېمە ئۇ؟ تەس. چۈنكى ئۇ تەرجىمە قىلسا ئوقۇلىدۇ، لېكىن ئۇنى چۈشىنىش ئۈچۈن مۇشۇنداق ئاشۇ شۇ ۋاقىتتا يۈزىدىكى مۇئتەزىلە ۋە ئۇنىڭدىكى باشقا پىرقىلەرنىڭكى ئېتىقادىنى، ئۇنىڭكى كۆز قارىشىنى بىلىش كېرەك. ئۇندىكى بىزنىڭمۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى بىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئوقۇسا، ئۇنىڭكى گەپنى چۈشىنىپ، بۇ تەپسىرنىڭ ئۆزىنى، ئاندىن كېيىن ئۇ چاغدا رەسمىي بىلگەنچە بولىدۇ. يەنى بۇ تەپسىرنىڭ ئۆزى نېمە؟ تەپسىر بىددىرايە. يەنى ئەقىل بىلەن، تەپەككۇر بىلەن تەپسىر قىلىدىغان، يەنى ئەرەب تىلىنى ئاساس قىلىپ، مانا مۇشۇ ئارقىلىق مانا بالاغەت ۋە ھاكازا بىناسى كېرەكلىكىنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاساس مۇشۇنداق قىلغان نېمە ئۇ؟ تەپسىر دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى ئۈچىنچى ھەدىس. شەرىك ئىبنى ئابدۇللادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن شەرىك دېدى. ئاڭلىدىم مەن ئىبنى مالىك، ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مانا بىر كېچىدىكى ئىسرا قىلىندى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كەبىنىڭكى مەسچىتىدە نېمە قىلىندى؟ ئىسراچۇ قىلىندى. ئەمدى ئىسرا دېگەن نېمە گەپ؟ ئەسرا يۇسرى ئىسرائەن دېگەن گەپ، كېچىدە ماڭغۇزدى دېگەن گەپ، كېچىدە ماڭدى دېگەن گەپ. يەنى بۇ يەردىكى لۇغەت مەنىسى ئۇ بولسىمۇ، لېكىن بىزنىڭكى ئىسلامىي دىنىمىزنىڭكى، يەنى ئىستىلاھىدا ئىسرا دەپ كەلسە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ كېچىدە، كېچىدە تۇرغان ۋاقتىدا مانا جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە ئاپىرىپ، ئۇ يەردىن ئاندىن كېيىن يەتتە قات ئاسماندىكى يەنە ئۈستۈن تەرەپكە نېمە قىلغان، ئېلىپ چىققان بىر ۋەقە. بۇ ۋەقەنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە بارغانلىقىنىڭ ئۆزىنى ئىسرا. بەيتۇل مۇقەددەستىن ئاندىن كېيىن ئاللا تائالانىڭ ھۇزۇرى تەرەپكە چىققانلىقىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ مىئراج دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئۇنداق دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېچىدە ئۇخلىغان ۋاقتى بولغان بىر مەسىلە. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي ئۇ ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىسرا دەيمىز. بۇ يەردە ئەمدى بۇ كەبىنىڭكى مەسچىتىدە دەپتۇ. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مېنىڭكى ئۆيۈمنىڭ توسۇرى تورۇسىدا دېگەن گەپ بار. يەنە بىرسى ھەرەمدە دېگەن گەپ بار. بۇنىڭكى ئاساسىسى، ئەمدى كەبىدە دېسۇن، كەبىنىڭ مەسچىتى دېگەن بولسا، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيلىرى شۇ مەسچىتنىڭ ئەتراپىدا يېقىن. ئەسلى نەدە بولغان بۇ ئىشنىڭ ئۆزى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۆيىدە ياتقان ۋاقتىدا، كېچىدە ئاشۇ ئۇخلىغان ۋاقتىدا، ئۇ يەردە ئاندىن كېيىن ئويغىتىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە بولغان ئۇ؟ ئۆزىنىڭكى قانداقكى مۇشۇ ئويغاق ۋاقتىدا جىسىم ۋە روھ بىلەن بىر بولغاندەك، ئاشۇنداق بولغان ئىش دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. بۇ ئىشنىڭكى بولۇشنىڭكى ئۆزى، بۇ ئىشنىڭ بولۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، مانا ھىجرەت قىلىشنىڭكى سەل ئالدىدا، مانا ئۆزىنىڭكى مانا تاغىسى، شۇ تاغىسى، شۇنداق ئۆزىنىڭكى ئايالى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بولغان بىر نېمە ئۇ؟ ۋەقە. بۇ ۋەقەنىڭ ئۆزى نېمە؟ بۇنى كۆپ سانلىق ئۆلىمالار بۇنى بىر قاتار بولغان دەيدۇ. نېمە دەيدۇ؟ بىر قاتار بولغان دەيدۇ. لېكىن بىز ھازىر ئوقۇۋاتقان ما ھەدىسنىڭ ئۆزىدە بىر قانچە قېتىم بولغانلىقىنى بىلدۈردى. ئەگەر بۇ ئىسرانىڭ ئۆزى ئاشۇنداق، ئەمدى بەزى مانا ما، يەنى پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا دەپ بار. بۇ بىر گەپ. بۇنداق بولسىمۇ، لېكىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى ما رىۋايەتنىڭ ئۆزىدىكى توغرا بولمىغان ھېسابات، يەنى غەلەت كەتكەن ياكى ئاشۇ راۋىيلارنىڭ ئۆزى مۇشۇنداق دەپ قويغان دېگەن مۇنداق بىر گەپنىچۇ قارايدۇ. ئەگەر ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ئاشۇ پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا بولغان بولسا، ئۇ چاغدا شۇ مىراج چىققان ۋاقتىدا بەش ۋاق ناماز شۇ ۋاقىتتا پەرز بولدى دېگەن گەپ. بۇ ئەمەلىيەتتە بەش ۋاق ناماز پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن مىراجغا چىققان ۋاقتىدا بولغان بىر مەسىلە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ توغرا ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى قارالغاندىن كېيىن بىزنىڭكى ئېتىقادىمىزدا مانا مۇشۇ نېمە ئىبارەت. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۆكسىنىڭكى يېرىلىش مەسىلىسى بار. يېرىلىش مەسىلىسىدە مانا ئۈچ قاتار بولغان دەپچۇ قارىلىدۇ. ئۈچ قاتار دەپچۇ بولغان دەپ قارىلىدۇ. بىرسى كىچىك ۋاقتىمىزدا، يەنە بىرسى بالىلار ئويناپ تۇرغان ۋاقتىمىزدا، يەنە بىرسى ئاندىن كېيىن مۇشۇ مىراج چىقىشنىڭكى ئالدى كەينىلىرىنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان ئۇنى بولغان دەيدۇ. بەزىلەر بىر قاتار دەيدۇ، كۆپىنچە يەنە ئۈچ قاتار دەيدۇ. ئاساس نېمە؟ ئۈچ قاتار. يا ئۇنىڭدىن جىق دېگەنلىرىچۇ بار. مانا مۇشۇنى ئومۇميۈزلۈك ئالغان ۋاقتىدا ھازىرقى ما بىز ئوقۇۋاتقان مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىختىلاپچۇ چىقمايدۇ. ئەگەر بۇ بىرتى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئىسرانىڭ ئۆزى بىرتى دېسەك، يا بىر ئىسرانىڭ ئۆزى مانا بىرتى دېسەك، ئۇ چاغدا نېمە چىقىپ قالىدۇ؟ ئەگەر ئىككى قاتار بولغان، پەيغەمبەر بولغاندىن كېيىن ئىككى قاتار بولغان دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ نېمە چىقمايدۇ؟ بۇنداق زىتلىقچۇ چىقمايدۇ. زىتلىق چىقمىغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭكى ئۆزى مانا بۇنداق، يەنە زىتلىق چىقمىغانغا ئەگەر بىر قاتار بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دەلىلچۇ چىقىدۇ. تۆۋەندە ئوقۇيمىز يەنە. شۇنىڭ بىلەن دەيدۇ. ئەمدى دەيدۇ دەپ، ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىسرا قىلغان ۋاقتىدا مەككىدىچۇ يوق. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا 10 ياش ئەتراپىدا، كىچىك. يەنى ئۆزىنىڭكى ئاپىسى بولغان ئۇممۇ سۇلەيم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا نېمە قىلىپ بەردى، ماڭا ئوغلۇڭ خىزمەت قىلسۇن دەپ، ئەجەب بارىدۇ. بارغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ تائالا 10 يىل ئەتراپىدا ۋاپات بولغان قەدەر خىزمەت قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ يەنى ساھابە مۇرسەل بولغان ھەدىس. چۈنكى ئەنەس رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ئاڭلىغان، يا باشقا ساھابىدىن ئاڭلىغان، شۇڭا ئۆزى كۆرگەندەك ھېكايە قىلىپ دەۋاتقان گەپ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىسرا قىلغان كېچىسى كەبە مەسچىتىدىن. كەبە دېگەن گەپ ھېلىقى تۆت نېمە شۇ. شۇنىڭكى ئەتراپىدىكى ئاشۇ ئىبادەت قىلىپ ئۆزىنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ تاۋاپ قىلىپ مۇشرىكلارنىڭ ئۆزى قىلىدىغان مەلۇم بىر جاي بار. مانا شۇ بىر قانچە مېتىر ئەتراپ شۇ مەسچىت دەيدىغان گەپ. ھەم مەسچىت ھەم كەبىنىڭ ئەتراپى دەيدىغان گەپ. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ھېلىقى ئۆيلەرنىڭ ئۆزى شۇ ئەتراپتا يېقىن يەردە، 1-2 مېتىر ئەتراپتا ھەممىسى قەبىلىنىڭ ئۆيلىرى ئاشۇ دەيتتى. مەسىلەن، قۇرەيش، ئابدۇلمۇتتەلىپ دېگەندەك ئاشۇ قۇرەيش قەبىلىنىڭ ھەممىسىنىڭ ئۆيى ئاشۇ يەردە ئەتراپىدا ئىدى. بۇ ئۆينىڭ ئۆزى كېيىنكى دەۋرىمىزدە ئادەم ئاۋۇپ كەتكەن، كېڭەيتىپ، ئارقىغا سۈرۈپ، مانا ھازىرقى دەۋردە مۇشۇنداق يوغىنىپ كەتتى. مانا، شۇنداق بولدىكەن، مۇشۇنداق كەبىدە، كەبىنىڭكى مەسچىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىسرا قىلغان كېچىسى جەزمەن شەن. كەلدى، ئۈچ نەپەر ئادەمچۇ كەلدى. شۇنىڭكى ئالدىدىكى ۋەھىي قىلىنغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ۋەھىي قىلىنغان شۇ ئالدىدا دېدى. ۋەھىي قىلىشنىڭكى ئالدىدا كەلگەن دېگەن گەپ ئەگەر بۇ ھېلىقى مىراجغا ئالاقىدار بولمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئايەدە، يەنى 3 ياش ياكى ئايەت بالىلار ئويناۋاتىدۇ دېگەن بىر ۋەقە بار ئەمدى. شۇ يەردە بولغان بولسا ياكى ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار بولغان بولسا، ئۇ چاغنى بۇنىچۇ ئۇقتۇرىدۇ. بۇنىچۇ ئۇقتۇرىدۇ. يەنى بۇ بىر قانچە ھەدىسنىڭكى ئۆزى، ۋەقەنىڭ ئۆزىنى، يەنى بىر ھەدىس قىلىپ كەلتۈرگەن بولۇشى مۇمكىن. بۇنى مانا ئارىلاشتۇرۇپ كەتكەن. شۇنىڭ بىلەن ۋاھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نېمىدى؟ ئۇخلىغۇچى ئىدى. مەسچىدى ھارامدا ئۇخلاۋاتىدى. يەنى بۇنى مەسچىدى ھارامدا ئۇخلاۋاتىدى دەپتۇ ئەمدى. ئەمدى مەسچىدى ھارامنىڭ ئىچىدە دەۋاتقاننىڭ ئۆزى، مەسچىدى ھارامنىڭكى ئۆزى، مەسچىتنىڭكى شۇ، ئاشۇ ھەرەمنىڭكى ھۇدۇدى بار. ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىنىڭ ھەممە نېمە دەيدۇ؟ مەسچىدى ھارام دەيدۇ. مانا ھارام مەسچىت، يەنى مەسچىدى ھارام دەيدۇ. دېگەندىكى شۇ ئېتىبارى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىدە تۇرغان بولسىمۇ، نېمە بولدى دەيدۇ، ئۇ مەسچىدى ھارام دېگەن بۇ توغرا. شۇنىڭ بىلەن ئۈچ ئادەم كەلدى. ئەمدى باشقا رىۋايەت ئۆزىدە، مانا ئوقۇغان بىزنىڭ رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇنىڭدا مانا ئىسرافىل، نېمە، جىبرىئىل، ئىسرافىلچۇ بىللە كەلدى ۋە ئۇنىڭدا باشقا يەنە بىر پەرىشتەچۇ بىللە كەلدى دەپ بار، جۈپ بار. مانا ئۈچ ئادەم كېپتۇ. كېلىپ ئۇلارنىڭكى ئەۋۋىلى، يەنى ئۇنىڭ بىرىنچىسى دەپتۇ. ئەييۇھۇم ھۇ دەپتۇ. ئۇلارنىڭكى قايسى ئۇ دەپتۇ. چۈنكى ئۇلار كېلىشتىن بۇرۇن ئاللا تائالا ئەمدى ئەۋەتكەندىن كېيىن مۇشۇنداق بىر ئادەم بار، ئاشۇ مەككىنىڭكى، ئاشۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ھەرەمنىڭ ئەتراپىدا ئۆيدە ھازىر ئۇخلاپ يېتىۋاتىدۇ. شۇنىڭغا بېرىڭلار، ئىسمى مۇھەممەد دەپ. دېگەندىكىن ئۇنىڭ تەرىپىنى ھەممىنى چۈشەندۈرۈپ قالغاندىن كېيىن ئۇلار كېلىپ، ئاندىن كېيىن بۇلارنىڭكى قايسى ئاشۇ دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ ئۇلارنىڭ ئوتتۇرى، يەنى ئىسراپىل ئەلەيھىسسالام. ئۇنىڭ خەيرلىسى قاۋۇ، بىرىنچىسى، جىبرىئىل ئەلەيھىسسالام. دېگەندىكىن دەيدۇ، ئۇلارنىڭكى ئوتتۇرىدىكى ئۇ، ئۇلارنىڭكى ئەڭ ياخشىسى. ئاشۇ ئىچىدىكى ئەڭ ياخشى كىشى، ئاشۇ پەيغەمبەر، ھېلىقى ئادەم، ئاللا ئەۋەتكەن ئادەم شۇ. دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىكىن ئۇلارنىڭ ئاخىرى دەيدۇ، ئۇنداق بولسا، خۇزۇ خەيرەھۇم. ئۇلارنىڭكى ئەڭ ياخشىسىنى نېمە قىلىڭلار، تۇتۇڭلار ئەمىسە، شۇ بولغان بولسا، ئېلىڭلار. دەيدۇ. مانا بولغان ئىدى، بۇ ۋەقە شۇ كېچىدە بولغان. يەنى بۇ شۇ كېچىدە بولغان دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇ ئىسرا قىلىپ، مىراج ئەچىققان كېچىنىڭ ئۈستىدە بۇ ۋەقە بولغان دەيدۇ. بۇ ۋەقەچۇ بولغان دەيدۇ. لېكىن، باشقا ھەدىسنىڭ ئۆزىدە ئومۇمىي ماۋۇ، ھېلىقى ئىبنى شەرىك، بۇ ئادەمنىڭكى، مانا، شەرىك ئىبنى ئابدۇللانىڭكى رىۋايىتىدە مۇشۇ. لېكىن بۇنىڭكى باشقا رىۋايەتتە بۇنداق ئەمەس. بۇنداقچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن كۆرەلمەيدۇ ئۇلار، بۇ ئادەمنى كۆرەلمەيدۇ. يەنى ئۇ يەردىكى ئەتراپ ئادەمنى شۇ كۆرەلمەيدۇ. كۆرەلمەي، ھەتتاكى كەلدىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە بىر كېچىسى كېلىدۇ. ئۇ چاغدا مانا ۋەقە ئىككى. يەنە بىر كېچىسى كەلدى دېگەن، يەنە بىر كېچىنىڭ ئۆزى. يەنى ئىككىنچى كۈنىدىكىمۇ ياكى بىر قانچە يىل ئۆتۈپ كەتتىمۇ يا قانداق بولدى، بۇنىڭدا نېمە بار؟ مۇبھەم. مۇبھەم بولغاندىن كېيىن بۇنى باشقا ھەدىس ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق بولغاندەك، مانا قانداق قانداق بولغان، ھېلىقى كىچىك ۋاقىتتا ئويناپ تۇرغان ۋاقتى بولغان ياكى كىچىك ۋاقىتتا، ئۇنىڭدىن كېيىن چوڭ ۋاقتى بولغان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بولغان دېسەك، شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن مۇشۇنى دەپ دېگەن بولسا، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دېيىپ، ئاندىن كېيىن بۇ توغرىچۇ ھالەتكە چىقىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ھەتتا كەلدىلەر، ئۇلار شۇ يەنە بىر كەچىسى كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىشقان. ئاندا بىر ھالەتتىكى كۆرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەلبى كۆرىدۇ، لېكىن ئۇنىڭكى كۆزى ئۇخلايدۇ ۋە قەلبىچۇ ئۇخلىمايدۇ. مۇشۇ ھالەتكە كەلدى. مۇشۇ ھالەتكە كەلدىكىن، ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، پەيغەمبەرلەر، مانا ئۇلارنىڭ كۆزلىرى ئۇخلايدۇ، لېكىن ئۇنىڭ قەلبى ئۇخلىمايدۇ. مۇشۇنداق بىر پەيغەمبەرلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇمۇ شۇنداق ھالەت. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغان. ئۇخلاپ قالغان بولسا قەلبىچۇ ئۇخلىمىغان. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئۇخلاش بىلەن ھېلىقى، يەنى ئويغاقنىڭ ئارىلىقىدا ئىدى دېگەن نېمە بار، رىۋايەت بار. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنداق گەپچۇ يوق. بۇنداق گەپ يوق بولغاندىن كېيىن يەنە دېمەك، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىسرا قىلىش يۈزىدىن بۇ ئاساس. بۇ ئاساس بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلىشى ئۆزىنىڭ بەدىنىدە بولغان. مانا مۇشۇنداق ھەدىسنىڭ جەھىتىدىن بەزەنلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئىسرا ۋە مىراجنىڭ ئۆزىنى ئۇيقۇدا بولغان ياكى روھتا بولغان، جىسمىدا بولمىغان دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. لېكىن ئومۇميۈزلۈك مانا ئالىملارنىڭ كۆپ سانلىقى، جۇمھۇر ئۆلىمالىرىمىز، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى تەمسىل قىلغان ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ئىسرا بىلەن مىراجنىڭ بولۇشى مۇشۇ قانداق ئويغاق ھالەتتە بولغان. ئويغاق ھالەتتە بولۇپ، مۇشۇنداق جىسىم ۋە روھ بىلەن مۇشۇنداقچۇ بولغان دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئۇنداق بولغاندا بۇ رىۋايەت نېمە؟ بۇ رىۋايەتنىڭ ئۆزى ئەمدى ياكى ئىبنى شەرىك دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق رىۋايەت قىلىپ قالغان، يا ئۇ نېمە دەيدۇ ئەمدى؟ بۇ يەردە ئەمدى مانا مۇشۇ رىۋايەتنىڭ ئۆزىدە بىر ئۇخلىمىغان قەلبى ئويغاقتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ يەردە ئويغاقتى دېگەن گەپ. يەنى ئويغاقتى دېگەن گەپ مۇنداق دەپ چۈشىنىدۇ دەيدۇ. چۈشىنىمىز دەيدۇ. پەس ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپ قىلمىدىلار ئۇلار، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىت شۇ گەپ قىلمىدى. ھەتتاكى كۆتەردىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈرۈپ، شۇنىڭ بىلەن قويدىلار ئۇنى، مانا زەمزەم بىئرىنىڭ، زەمزەم قۇدۇقىنىڭ قېشىغىچۇ قويدى. كەبىنىڭ يېنىدا. شۇنىڭ بىلەن ئىگە بولدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلاردىن جىبرىئىل ئەلەيھىسسالام ئىگە بولدى. بىرىنچى بولۇپ جىبرىئىل ئەلەيھىسسالام ئانى قىلىمىز، مانى قىلىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەشە ئەكىرىپچۇ قىپتۇ. كېلىپ شۇنىڭ بىلەن يادى، مانا جىبرىئىل ئاندا بىر جاينىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىكى، مانا شۇ بوغۇزلايدىغان كىگىدىكى بىلەن ئۇنىڭكى لۇببىسىنىڭ ئارىلىقى. لۇببىس دېگەن، مانا شۇ نەھر دېگەن بوغۇزلايدىغان مۇشۇ شۇ. مانا بۇ يەردىن تارتىپ، مانا مۇشۇ يەرگە لۇب دېگەن گەپ، ئەسلى مۇشۇ كىندەكتىن تارتىپ ھەممىسىنى لۇب دەيدىكەن. يەنى مۇشۇ يەردىن تارتىپ يۈرەك مۇشۇ يەردە بولغاندىكىن، مۇشۇ قاتتىق كۆكسىنىڭ ئارىلىقىنىڭ ئۆزىنى مۇشۇ يەردە نېمە قىلدى؟ يادى. مانا يېرىپچۇ، ھەتتاكى مانا پارىغ بولدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆكسىدىن ۋە قورسىقىدىن. ئۇنىڭدىن بولدى، ئۇنىڭدىن پارىغچۇ بولدى. ئەمدى ئۇنى يېرىپ، ئۇنىڭ قورسىقىنى ئاشتاق يېرىپ، كۆكسىنى يېرىپ، ئاشتاق ئىشنى قىلىپ، ئۇنىڭكىچۇ نېمە بولدى، ئۇنى يېرىش ئىشىنى تۈگەتتى. يېرىش ئىشىنى تۈگەتكەندىن كېيىن شۇڭا يۇدى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ قەلبىنىڭ ئۆزىنى زەمزەمنىڭكى سۈيى بىلەن ئۆز قولى بىلەن نېمە قىلدى؟ يۇدى. ئۆزى قولى بىلەن يۇدى. ھەتتاكى مانا پاكىز قىلدى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قورسىقىنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ مەنىۋى پاسكىنا نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىن ئۇنى پاكىزچۇ قىلدى. ئاندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ۋەقەنىڭكى بولغانلىقى ئۆزى، ئەگەر بىر دېگەن بولسا، ئۇ چاغدا مۇشۇنداق بولىدۇ. لېكىن ئىككى قاتار دېگەن بولساق، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىچىك ۋاقتىنىڭ ئۆزىدىن بوپتىكەن. بولغان ۋاقتى ئۇ بىر. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار بولىدۇ، يەنە بىر قاتار دېسەك، ماۋۇ ئۈچ قېتىم بولىدۇ. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئىنسانلارنىڭ ئۆزىنىڭكى روھ بىلەن جىسىمدىن تەركىب تاپقاندىكىن، جىسىمنىڭكى نېمىسى روھنىڭكى، مانا ئىدارە قىلىپ ئاشۇنداق تۇرغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن جىسىمگە مايىل بولغان ئاشۇنداق مەنىۋى تەرەپتىن بولغان بىر خىل نەرسە باركەن. شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئاندىن كېيىن ئۇ ئادەمنى ئازدۇرۇپ ئاشۇنداق قىلىدىكەن، بۇ نەپس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنى، يەنى ئېزىپ تۇرغان مەنىۋى ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالانىڭكى بۇيرۇقى بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھېلىقى پەيغەمبەر ئىكەنلىكى تەييارلىق قىلىپ تۇرغان بولغاندىكىن، بۇنىڭ بىلەن نېمە قىلىدىكەن؟ ئۇنى بۇنىڭچە ئېلىپ تازىلاپ، ئاشۇ تەييار ھالەتكە ئەكېلىدىكەن. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇپ، ۋەھىينى ئەكىرىشنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىر ئىنساندەك، بىزدەك، مۇنداق، تاماق يەپ، خوتۇن، توي قىلىپ، مانا يېمەك ئىچىملىك يولدا ماڭغان بولسىمۇ، لېكىن روھىي، مەنىۋى تەرەپتىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى روھى يا ئۆزى بۇ يەرگە ئېزىپ كېتىدىغان ياكى شەيتانلارنىڭ ئۆزىنى ئۇنداق قىلىپ كېتىدىغان بىر نەرسە خالىي. خالىي بولغاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى دەۋاتقان، ئاغزىدىن چىقىۋاتقان بۇ ۋەھىينىڭ ئۆزى نېمە؟ راست. بۇنى ھېچقانداق بىر ئادەم نېمە قىلالمايدۇ، ئۇنى شۇ ئۆزى ئۆزگىرەلمەيدۇ. مۇشۇنداق مانا ھازىرلىغان شۇ نېمە كىشى بۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە ھېچقانداق بىر قېلىپ قالدى، يا ئۇنتۇلۇپ قالدى، يا مۇنداق بولۇپ قالدى دەيدىغان، شۇنداق ھېلىقى كاپىرلارنىڭكى ساراڭ يا ساجادىگەر دەيدىغان بىر گېپىنىڭ ھېچقانداق ئورنى يوق دېگەن بۇ مەسىلىنى ئۇقتۇرۇش ئەمدى. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى ئاندىن كېيىن بىر داسنى. ئالتۇندىن بولغان بىر داسنىكى، ئۇ داسنىڭ ئىچىدە باردۇر. مانا ئالتۇندىن بولغان تەۋر دەيدىغان بىر قاچا باركەن. داس دېگەن يوغان. داسنىڭكى ئىچىدە تەۋر دەيدىغان بىر تاشتىن ياسالغان بىر قاچا باركەن. ئۇ قاچىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا تەۋر دەيدىكەن. بۇمۇ ئالتۇن، ئۇمۇ ئالتۇن، ئۇنىڭدىن كىچىكرەك بولكەن، مانا داسنىڭ ئىچىگە سىغىدىغان. مۇشۇنداق بىر نەرسە شۇ ئەكىرىپتۇ. مانا مەھشۇۋەن ئىمانەن ۋە ھېكمەتەن. مانا شۇ قاچىنىڭ ئۆزى بىر داستا كەلتۈرۈلدى، كەلتۈرۈلۈشى ئۇ داسنىڭ ئۆزى قاتلانغان ھالەتتە. بىر ئىمان ۋە ھېكمەتنى شۇ قاتلاپتۇ. يەنى ھاشا يەھشى دېگەن گەپ نېمە قىلدى؟ يەنى بىر نەرسە كەلگەن بولسا ئىچىگە قاتتىق قىلىپ ئۇنى مۇشۇنداق، ئۇنى قاتلاپ، ئۇنى قاتمۇ قات قىلىپ، ئۇنى بوغۇپ مۇشۇنداق قىلغاننى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەشۋى دەيدۇ. نېمە دەيدۇ؟ ھەشۋى دەيدۇ. يەنى ئاشۇ قاچىنىڭكى داس، ئاشۇ ئالتۇن قاچىنىڭ ئىچىگە ئىمان ۋە ھېكمەتنىڭ ئۆزى نېمە قىلغان؟ ئۇ يەردە قاچىلانغان. نېمە قىلغان؟ قاچىلىنىپ شۇ بولغان. ئاشۇنداق بىر داسنى شۇ ئەكەلدى. ئەكېلىپ، شۇ بىلەن قاتلىدى. قاتمۇ قات شۇ قىلىپ، يەنى ئىچىگە شۇ قويدى دېگەن گەپ. جىبرىئىل مانا شۇ ئىمان بىلەن ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، يەنى داسنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆكسىگە قويدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوينىدىكى تۇمۇلىرىغىچۇ قويدى. كۆكسى قويغاندىن باشقا، ئەمما بويۇنلىرىدىكى ئاساس لىغىرت دەيدۇ. لىغىرت دېگەن مۇشۇ تۇمۇنىڭ ئۆزى ئاساس دەيدىكەن. مانا مۇشۇ نەرسىگىچۇ قويدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كېگىدىنىڭكى تومۇرلىرىغىچۇ قويدى. ئاندىن كېيىن تەبەقە. ئاندىن كېيىن قاتلىدى. تەبەق دېگەن گەپ قاتمۇ قات قىلدى، قاتلىدى. مانا جىبرىل شۇ داسنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ قاتلاپ ئاندىن كېيىن ئەتتى دەيدۇ كۆكسىنى. ئاشۇ قاتلاپ بولۇپ ئاندىن كېيىن مۇنداق تىكتى دەيمىز يا، ھازىرقى ئوپېراتسىيە قىلغان بولسا تىكىپ، مۇنداق قاتلاپ قىلدى مانا. مانا مۇشۇنداقچۇ قىلدى. مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، مانا، ئاندىن كېيىن شۇ جىبرىل پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى دۇنياغا شۇ كۆتەردى دەيدۇ. ئەمدى مىراجنىڭكى ئالدىدا بۇ ئىش بولدى دەيدۇ. مىراجنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇپ 10 يىلدىن كېيىن بولغان بىر ۋەقە. يەنى ھىجرەتنىڭكى 3-4 يىل ئالدىدا. بۇ ئاساس شۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزى ما رىۋايەتتە مۇشۇنداق. ئىمام بۇخارىيغا مانا مۇشۇ راۋىينىڭكى رىۋايىتىگە ئاساسەن مۇشۇنداق كېپتۇ. كەلگەندىكىن ئەينەن بۇنى مۇشۇنداقچۇ يېزىقلىق. ئەمما ئىمام بۇخارىي باشقا رىۋايەتنى ئۇنداق يازماق. لېكىن ما رىۋايەت مۇشۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئاساسى شۇ، ھېسىنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكەنلىكىنى بۇنى تەتقىق قىلىپ، ئۇنىڭكى شەرت چۈشكەن بولسا، نېمە قىلىشلىق ئۇنى، ئۇنى شۇ يېزىقچۇ قالدۇرۇقلۇق ئەمدى. شۇ بىلەن كېلىپ ئاندىكى ئۇردى جىبرىئىل بىر ھېلىقى بىرىنچى قات ئاسماندىكى دەرۋازىنى بىر دەرۋازا ئۇردى. شۇڭا قىچىدى ئەھلى ساما. مەن ھازا دەپتۇ. كىم بۇ دەپتۇ. مەن دەرۋازا ئۇردى دېگەن گەپ بىرىنچى قاتنىڭكى ئاشۇ. بىرىنچى قات ئاسمان، ئىككىنچى قات، ئۈچىنچى قات ئاسمان دېگەندە جەزمەن بىر ماددا ئىكەن. ماددىدىن ئاشۇنداق توسۇلۇپ، ئاشۇنداق بىر دەرۋازا كىرىپ چىقىدىغان بىر ئورۇنچۇ باركەن. بۇنى بىلدۈرىدۇ. بۇنى بولدى. ئەمما بىز كۆردۇقمۇ، كۆرمىدۇقمۇ؟ ھازىر، مانا ھازىرقى تەرەققىياتتا ئانداقمۇ ئېلىپ كەتتى، ھازىر ئالەم ئۇچقۇچىلار ئايغا چىقىپ كەتتى، ئايغا چىقتى. بايا. توغرا، سىزلىكتە ئايغا چىققاندىن كېيىن ئاي نېمىسى؟ بۇ بىرىنچى قات ئاسمان دېگەن پۈتۈن مۇشۇ ئالەملەرنىڭكى، پۈتۈن بۇ ئاسمان جىسىملىرىنىڭكى ھەممىسى. مەسىلەن، قۇياش، قۇياش سىستېمىسىدىكى، مەسىلەن، ساما يۇلتۇز سىستېمىسى، يۇلتۇزلار سىستېمىسى، مەسىلەن، گالاكسىيە بىر نەرسە دەيدىغاننىڭكى، ئانىڭ تېخى بىرىنچى قات بېرىپ بولالمىغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاسماندىكى ئاشۇ ئەڭ چېكى دەيدۇ ھازىر، نەچچە تىرىليون، ھەتتاكى بۇنى تىرىليون دەپ ھېساب ئالالماي، ئاندىن كېيىن يورۇق يىلى دەۋاتىدۇ. يورۇق يىلنىڭكى ئۆزى قانچىلىك يېتىدۇ، ئۇنى تەخمىن قىلىۋاتىدۇ، خىيال قىلىپ. شۇنىڭكى ئۆزى ما تەرەپ بىرىنچى قات ئاسمان بولۇشى مۇمكىن. تېخى ئۇنىڭغا بىرىنچى قاتاردا يېتىپ بولالمايدۇ تېخى. نەتىجىنى. شۇنىڭ بىلەن دېگەندىكى دېدىلەر ئۇلار، دېدى ھېلىقى جىبرىئىل، جىبرىئىل دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ومن معك؟ سەن بىلەن كىم بار دېگەندىكىن دېدى جىبرىئىل، مەن بىلەن مۇھەممەد بار دېگەندىكىن دېدى. وقد بعث إلي ياكى دېدى. قالۇ دېيىش كېرەكتى. دېدى ئۇ پەرىشتە، وقد بعث إلي، بعث إلي. ئۇنىڭغا پەيغەمبەرلىكنى ئەۋەتىلدىمۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ بىرىنچى قات ئاسماندىكى پەرىشتە ھەممىسى بىلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان ئاللىماقاچان نېمە قىلىدىكەن، ئۇنى ئۇ دۇنيادا شۇ بىلىدىكەن. دېگەندىكى دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام، ھە دېدى. دېگەندىكى دېدى ئۇلار، مرحبا به وأهلا، خوش مۇبارەك بولسۇن، ۋاي ئۆز ئەھلىڭىز كىپسىز، مۇبارەك بولسۇن، خوش بوپسىز دەپ، ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئەھلى سامانىڭ ئۆزىچۇ تەبرىكلىدى. خوش مۇبارەك دەپ. بىلمەيدۇ ئاللا ئەھلى ساما. مانا ئاللا تائالا ئىرادە قىلغان نەرسىنى، زېمىندا ئىرادە قىلغان نەرسىنى شۇ بىلمەيدۇ. ھەتتاكى ئاللا بىلدۈرسە بىلىدىغان گەپ. شۇڭا ئۇنى بىلمىگەن گەپ. بىلمەي، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلمىگەن گەپ. ئەمما بىلدۈرسە ئۇقىدۇ. شۇ ئېتىبارەن ئۇنى نېمە قىلغان، ئۇنى سورىغان. ئەمما بىر كېلىدىغانلىقى ئېنىق. قاچانلىق كېلىدىغىنى ئېنىق ئەمەس. بىلمەيدۇ ئۇلار. شۇڭا تاپتى. بىرىنچى قات ئاسماندا جىبرىئىل ئەلەيھىسسالام ئادەمنى تاپتى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالامغا، ئادەم ئەلەيھىسسالام جىبرىئىل دېدى. نېمە؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل. بۇ سېنىڭ ئاتاڭ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئادەم ئەلەيھىسسالامغا سالام قىلدى. ۋە سالامنىڭكى ئۆزىنى ئادەممۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سالام قىلدى. جىبرىئىل سالام قىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىپتۇ. مانا ئادەم ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىپتۇ؟ رەددىيە بېرىپتۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ، دەپتىكى، مەرھەبەن ئەھلەن بىئىبنى نىئمە ئەل ئىبنۇ ئەنتە دەپتۇ. خوش مۇبارەك بول، خوش كەلدىڭ، ئوبدان كەلدىڭ، ھەي مېنىڭ ئوغلۇم، ئوغلۇم خوش بولسۇن، مۇبارەك بولسۇن. نىئمەل ئىبنۇ ئەنت، ئەجەبمۇ ياخشى ئوغۇلسەن دەپتۇ. نېمىشقا؟ ئۇ ھەممە ئادەم پەيغەمبەر ئالىي بولسا ھەممە خوش بولىدۇ. شۇنداق قىلسا يەنە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قات ئاسماندا ئىككى دانە بىر نېمە باركەن، دەريا باركەن. ئۇ دەريانىڭ ئۆزى نېمە قىلىدىكەن، شۇ ئېقىۋاتقان بىر دەريانى كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ھازانى نەھرانى يا جىبرىئىل. بۇ ئىككى دەريانىڭ ئۆزى نېمە بۇ؟ يا جىبرىئىل دېگەندىن كېيىن دېدى جىبرىئىل، مانا بۇ ئىككى دەريا، بىرسى نەھر، يەنى ئىككى دەريانىڭ ئۆزى نىل دەرياسى، يەنە بىرسى پۇرات. بۇ ئىككىسىنىڭكى ئەسلى، بۇ ئىككىسىنىڭكى نېمىسىدۇر؟ ئەسلىدۇر. يەنى پۇرات بىلەن ئاشۇ دىجلىنىڭكى، پۇرات بىلەن نىلنىڭكى نېمىسى، يىلتىزى مۇشۇ يەردىن كېلىدۇ. شۇ نەرسە ئۆزىچۇ شۇ دەپتۇ. يەنى دېمەك، ما ھەدىسنىڭ ئۆزىدە، باشقا ھەدىسنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى پۇرات بىلەن ھېلىقى نىلنىڭكى ئۆزى يەتتىنچى قات ئاسماننىڭ ئۈستى دېگەندەك ئاشۇنداق بىر ھەدىس بار. مانىدا مۇشۇ بار. يەنى بۇ يەردە رىۋايەت ئاشتاق بولسۇن، لېكىن ئاساسىي بۇ ئىككى دەريانىڭكى ئاساسىي سىمۋولى، سۈرەت شەكلىدىكى ئاشتاق قانداق بولغانلىقىنىڭ ئۆزى، شەكلىنىڭ ئۆزى ئاشۇ يەردە كۆرۈپتۇ. چۈنكى بۇ ئىككى دەريانىڭ ئۆزى، بۇ ھېلىقى يەر شارىدىكى ئەڭ ئۇزۇن بولغان بىر نېمە ئۇ؟ دەريا. ئەڭ ئۇزۇن بولغان بىر دەريا. ھەم شۇنىڭدەك شۇ ۋاقىت ئۆزىدىكى مانا مۇسۇلمانلارغا ۋە مۇسۇلمانلارغا ئالاقىدار بولغان بۇ ئەڭ مۇھىم بىلىدىغان بىر دەرياسىنىڭكى قاتارىدىن. بولمىسا ئۇنىڭدىن ئۇزۇن يەر شارىنىڭ ئۆزىدە نېمىلەر بار؟ دەريا بار. چۈنكى ئۇلارنىڭكى ئاللا تائالا ئۇ يەردىكى ئىنسانلارغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە قىلمىغاندىكىن، ئۇ چاغدا ما گەپنى قىلىشنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەتراپىدىكى دەريانى ئوقۇدىغان گەپ. شۇ ئېتىباردا ما گەپنى شۇ دېگەنچۇ گەپ ئەمدى. ئاندىن كېيىن ئېلىپ ماڭدى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەنە بىر قات ئاسمانغا شۇنداقلا قىلسا، مانا ئۇ يەردە يەنە بىر ئېرىق باركەن دە، يەنە بىر دەريا باركەن. ئۇ دەريانىڭكى ئۈستىدە بىر مەرۋايىتتىن، زەبەرجەتتىن ياسالغان بىر ساراي باركەن. دەريانىڭ قېشىدا شۇنداق. شۇنىڭ بىلەن ئۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەزەرەبە يەدەھۇ. شۇڭا ئۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى شۇ چاققىدا ئۇرۇپتۇ. ئۇرسا شۇنداقلا قالسا ئۇ دەريانىڭ ئۆزى نېمە؟ ئىپاركەن دەيدۇ. قولۇمدا ئۇرۇپتۇ ئەمدى دېمىدى. ئىپاركەن دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بۇ يا جىبرىئىل؟ دېگەندىكى جىبرىئىل ئەلەيھىسسالام دېدى، بۇ كەۋسەردۇركى، ساڭا سېنىڭ رەببىڭ نېمە قىلغان، ھازىر يوشۇرۇپ قويغان، ساڭا ھازىر ئىزھار قىلمىغان، مانا شۇ ھەۋز كەۋسەر شۇ، دەپتۇ. ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزى مۇشۇ. ئەمدى نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى مۇشۇ دۇنيادا بولۇۋاتقان ھەممە ئىشلار، ھەممە نەرسىلەرنىڭ ئۆزى، ئۇنىڭكى بىر خىل سۈرەت شەكلىنىڭ ئۆزى يۇقىرىقى ئاسماندا بار. يەنى يۇقىرىقى ئاسماندا باركى لەۋھۇل مەھپۇزچۇ بار. بار بولغاندىن كېيىن قانداقكى بىر ئادەم، مىسال، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە بىر نەرسە ياسىغان بولسا، ياساشنىڭكى مانا شەكلىنىڭ ئۆزى قانداقكى ئادەمنىڭ مانا ئېكران كۆرۈپ تۇرىدۇ ئەنە. شۇ ئېكراندا ئادەم ياسىغان بولسا، ھازىرقى دەۋردە دەيلى، ئېكران كۆرۈپ تۇرىدۇ. كۆرۈلۈپ تۇرىدىغان گەپ. ئانى قىلدى، مانى قىلدى دەپ. ئۇ زاۋۇتنىڭ ئىگىسى مەسئۇل بولغان ئادەملەر. ئۇنداق بولغاندىكىن بۇ، ئاشۇ دەريانىڭكى، پۇرات دەرياسى، نىل دەرياسى ۋە ئۇنىڭدىن باشقا دەريا. شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئالاھىدە خاس قىلىپ بەرگەن ئاشۇ ھەۋز كەۋسەرنىڭكى ئۆزى مانا ئاشۇنداق بىر ھالەتتە بولۇپ، ئۇ چاغدا تېخى ئاشۇ بولمىسىمۇ شۇنىڭ شەكلى ئاشۇ يەردە كۆرۈنۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى بىلگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ كەلگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئىككىنچى قات ئۆرلىدى. ئىككىنچى قات ئۆرلىگەندىن كېيىن پەرىشتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جىبرىئىلگە، بىرىنچى قات ئاسمان دېگەن نەرسىنى شۇ ئۆزىنى دېدى. كىم بۇ دېدى. دېگەن جىبرىئىل دېدى، جىبرىئىل دېدى. دېدىلەر ئۇلار، سەن بىلەن كىم بار دېگەن ۋاقىتتا دېدى، مۇھەممەد ئەلەيھىسسالام بار دېدى جىبرىئىل. دېگەن دېدىلەر ئۇلار جەزمەن، مانا ئۇنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلدىمۇ؟ دېگەن جىبرىئىل دېدىكى، ھە، دېدى. دېدىلەر ئۇلار، ۋاي خوش مۇبارەك بولسۇن، ۋاي خوش كېپلا، خوش كېپلا، ئوبدان كېپلا دەپ ئاندىن دېدى. ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى قات ئاسمانغا يۆتكىدى، كۆتەردى. ئەمدى بۇ كۆتەردى دېگەن گەپنىڭ ئۆزى مىراج. ئەمدى بەيتۇل مۇقەددەستىن، نېمە، كەبىدىن بەيتۇللا، يەنى مەككىدىن بەيتۇل مۇقەددەس بارغان ئۆزى ئىسرا. ئىسرا بولغاندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانىڭ قىسقا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت ئاپاردى، ئاپارغاندىن كېيىن بەيتۇل مۇقەددەس كەلدى، ئۇ يەردە دۇلدۇلغا مىندى، يەنى ئاشۇ ئاتقىنچە كىچىك نېمىگە يوغىراق بىر نەرسە ئۈچۈن مىندى دېگەن دۇلدۇل بولدى ئەمدى. شۇ نەرسىگە مىندى، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كىرىپ، بۇ يەرگە بىر تۈۋرۈكنىڭ ئۆيىگە ئۇ نەرسىنى باغلاپ، ئۇندىن كېيىن ئۇ يەردە ناماز ئوقۇدى، بىر مەسچىتكە، يەنە كىشىلەرنىڭكى قالغان پەيغەمبەر ئۇ يەردە ئىمام بولدى، ئۇنىڭ ئىش تۈگەتكەندىن كېيىن شۇ يەردىن، يەنى قۇببەت سەھرا دېگەن ئاشۇ تاشنىڭ ئۆزىگە كىرىپ، ئاندىن كېيىن شۇ يەردىن ئاسمانغىچە چىقتى دېگەن نېمە بار رىۋايەت. ئەسلى مۇشۇ. ما يەردە ناھايىتى قىسقا. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، يەنى ئۈچىنچى قىسسە، ئۈچىنچى قات ئاسمانغا كەلگەندىن كېيىن، يەنە بىرىنچى قات ئاسمان دېگەن نەرسە ئەينى دېدى. ئىككىنچى قات ئاسمانغا ۋە بىرىنچى قات ئاسمان دېگەن نەرسە ھەممە دېدى. ئاندىن كېيىن مانا بۇ، نېمە، جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆتىنچى قات ئاسمانغا كەلدى. تۆتىنچى قات ئاسمانغا كەلگەن دېدىلەر بۇلار، شۇ جىبرىئىلغا يۇقىرىقى گەپنى ئوخشىشى دېدى. ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالام بەشىنچى قات ئاسمانغا ئاپاردى. دېدىلەر ئۇلار، يەنە بەشىنچى قات ئاسماندىكىلەر يەنە يۇقىرىقى گەپنى ئوخشىشى دېدى. ئاندىن كېيىن جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەنە ئالتىنچى قات ئاسمانغا ئاپاردى، ئاپارغاندىن ئۇلار دېدى، يۇقىرىقى گەپنى ئوخشىشى دېدى. ئاندىن كېيىن جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەتتىنچى قات ئاسمانغا ئاپاردى، ئاپارغاندىن كېيىن ئۆرلىتىپ، ئۇ يەرگە ئەچىقتى، ئەچىققاندىن كېيىن يەتتىنچى قاتتىكى ئاسماننىڭ ئۆزى پەيغەمبەر شۇ جىبرىئىلغا يۇقىرىقى گەپنى ئوخشىشى دېدى. مانا مۇشۇنداق دېدى دەپ ئاندىن كېيىن، ھەر ئاسماندا، ئۇ ئاسماندا باردۇر بىر پەيغەمبەرلەرچۇ باركى، ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتىغان دەيدۇ. مەن ئۇنى ئۇلاردىنچۇ قاچىلىۋالغان. مەن ئۇلاردىن نېمە قىلىۋالغان؟ مەن ئۇنى قاچىلىۋالغان، قاچىلىۋالغان. مانا ئۇلارنىڭ ئىچىدىن ئىدرىس ئىككىنچى قات ئاسمان دېدى. مانىدا قىسقا ئۇنداق دېمەپتۇ. ئەمدى ھارۇن بولغان بولسا تۆتىنچى قات ئاسماندا، يەنە بىر پەيغەمبەر بولسا بەشىنچىدە، ئاندىن كېيىن مەن دەيدۇ ئەمدى. ئىسمىنى ساقلىۋالدىم. مانا تۆت، بەشىنچى قات ئاسماندىكى ئۇنىڭ ئىسمى ئىبراھىم، ئالتىنچى قاتتا ئىكەن. ئىبراھىم ئالتىنچى قات ئاسماندا ئىكەن. مۇسا يەتتىنچى قات ئاسماندا ئىكەن. نېمە ئۈچۈن يەتتىنچى قات ئاسماندا بولدى دېسە، ئاللا تائالانىڭكى گەپ قىلىشىنىڭكى پەزىلىتى. يەنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا تۇر سىناغا چىققان ۋاقتىدا گەپ قىلدى. شۇنىڭكى ھۆرمىتى بىلەن مانا مۇسا ئەلەيھىسسالام بولسا ئەڭ يۇقىرى يەتتىنچى قات ئاسماندا تۇرۇپتۇ. بار رىۋايەتتە. لېكىن باشقا رىۋايەتتە نېمە؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇڭا دېدى مۇسا ئەلەيھىسسالام، رەببى لەم ئەزۇننە، لەم ئەزۇننە. ھەي رەببىم، مەن گۇمان قىلمىغان ئىدىم، شۇنىكى جەزمەن، مانا، شۇكى، شۇنى گۇمان قىلغان كۆتۈرۈلدى ماڭا بىر ئادەمنى. بىر ئادەمنى مەندىن ئۈستۈن بولىدۇ دەپ، يەتتىنچى قاتنىڭ ئۈستىگە ئەچىقىپ قىلغان بىر ئادەمنى ئۇنداق بولۇپ گۇمان قىلمىغانتىم. دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەتتىنچى قات ئاسماندا بولغان. چۈنكى مۇسا ئەلەيھىسسالام ئەڭ كاتتا پەيغەمبەر. كاتتا پەيغەمبەر بولغاندىن كېيىن، تۇرغان جايىم شۇ ئەڭ كاتتىدا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنىڭدىن يۇقىرى جايغا چىققاندىن كېيىن بۇ گەپنى دەپتۇ. ئاندىن كېيىن مانا ئۆرلىدى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن شۇنىڭكى ئۈستىگە، يەتتىنچى قات ئۈستىگىچە چىقتى. ئانداق بىر مەسچىت، ئانداق بىر جايغىكى، ئۇنى پەقەت ئاللا بىلىدۇ. ئۇنىڭدىكى بىز يەتتىنچى قات ئاسمان ئەڭ يۇقىرىكى، ئەڭ ناھايەت ماددىي دۇنيانىڭ يېتىدىغان يېرى شۇ. ئۇنىڭ ئۇ تەرىپىنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. ئۇنى نېمە قىلمايمىز، ئاللا ئۆزى بىلىدىغان نەرسە شۇ، نېمە قىلدى ئۇنىڭغا، ئۇنىڭ ئۈچۈن ئۈستۈن قىلىپ ئەچىقتى. ھەتتاكى كەلدى، مانا جىبرىئىل ئەلەيھىسسالام سىدرەتۇل مۇنتاھا دېگەن يەرگە كەلدى. سىدرەتۇل مۇنتاھا دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇنتاھا دېگەن گەپنىڭ ئۆزى ناھا، ئىنتىھا، يەنى تۈگىدى دېگەن گەپ. مۇنتاھا دېگەن تۈگەيدىغان جاي دېگەن گەپ. سىدرە دېگەن نېمە گەپ؟ بىر ياغاچ، نېمە؟ بىر دەرەخ، قارىغاي ياغىچى. يەنى بۇ ئەرەبلەرنىڭ ئۆزىدە سىدر دەيدۇ. سىدر ياغاچ دەيدۇ. ئەمدى مۇنتاھا دېگەن گەپ، تۈگەيدىغان جاي دېگەن گەپ. يەنى پەرىشتىلەرنىڭكى مانا بىلىدىغان، شۇ بىلىدىغان جايلىرىنىڭكى تۈگەيدىغان جاينىڭكى نېمىسى، سىدرە دەپ بىر دەرەخ باركەن. ئاشۇ يەردە تۈگەيدىكەن. ئۇنىڭكى بۇ تەرىپى بىرىنچى قات ئاسمان، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى، يەتتىنچى قات ئاسمان بولۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە بولغان ئىشنىڭ ھەممىسى مۇشۇندىكى ياشاۋاتقان، مۇشۇ پەرىشتىلەر تۇرۇۋاتقان ئاسماننىڭكى ئەڭ يۇقىرى چېگرىسىنىڭ ئۆزى شۇ ئەكەن. شۇ دەرەخ باركەن. ئاشۇ يەرگە ئۇنىڭ نېرىسىنى ھېچنېمىنى بىلمەيدىكەن. ھېچنېمىنى بىلمەيدىكەن. شۇڭا بۇ تەرەپ بىلەن نېمە دەپ ئاتالدى ئۇ جاينىڭ ئۆزى؟ سىدرەتۇل مۇنتاھا. يەنى مۇشۇ ماددىي دۇنيانىڭ، يەنى ئاسمان جىسىملىرىنىڭكى ئەڭ تۈگەن جايى سىدرەتۇل مۇنتاھا. بۇ سىدرەتۇل مۇنتاھا يەتتە قات ئاسماننىڭكى يۇقىرىدا. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلار ھازىر تەرەققىي قىلىپ، ئاي دېگەن كىچىككىنە بىر يەرسە ئۇ، 300-400 مىڭ كىلومېتىر يەردىكى ئۇ. قۇياشنىڭ، مانا، مارس چىقىمىز دەيدۇ، بىر قانچە مىليون كىلومېتىر، بىر قانچە كىلومېتىر ئۇ يەرگە چىققىنى يوق. ئۇ يەرگە چىقىپ باقىدۇ ئەمدى. بۇ تېخى بىرىنچى قات ئاسماننىڭكى ئۇ بىر يەردە. ئۇنى ئۇرۇپ، ئۇ كىرىپ ئۇنداق يوق. يەنى بۇ ئايەتتىن ھېلىسىنىڭكى مەزمۇنىدىكى شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن يېقىنلاشتى جاببار تائالاكى رەببۇل ئىززى بولغان جاببار تائالا يېقىنلاشتى. فەتەدەللا. ئۇندىن كېيىن نېمە قىلدى؟ ساڭگىلىدى. ئۇنى نېمە قىلدى؟ ساڭگىلىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى سىدرەتۇل مۇنتاھادىكى ئۆزىگە كەلگەندىكى، يەنى ئاللا تائالانىڭ ئۆزى ئەرشى ئەلا دەيمىز. ئاشۇ يەردە نېمە قىلدىكەن؟ يەنى، ئاشۇ ئالىي بولدى، يەنى. ئالىي بولغاندىكى شۇ ۋاقىتتا رەب تائالانىڭ ئۆزى يېقىنلاشتىكى، يەنى ئاشۇ يەردە رەسمىي يېقىنلاشتى نېمە ئەمەس. يەنى بىزنىڭكى بىلەسىز، بۇ يېقىنلاشتى ئەمەس. يەنى ئاللا تائالانىڭكى رەسمىي ئايەتتە ئىنئام ئېھسانى ئۆزى ئاشۇ يەردە چۈشۈپ بولدى دېگەن گەپ. ما يەردە ئەمدى يېقىنلاشتى ۋە ساڭگىلىدى دېگەن گەپ. ساڭگىلىدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن يېقىنلىشىپ ساڭگىلىمايدۇ، ئەسلى ساڭگىلايدۇ، ئۇنىڭدىكى يېقىنلىشىدۇ. يەنى يېقىنلىشىشقا ھەرىكەت قىلىدۇ، ئۇنى يېقىنلىشىدۇ دېگەن گەپ. ئەسلى مۇنداق بولۇشى كېرەك. پەقەت. شۇنىڭ بىلەن ھەتتاكى بولدى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاللادىن ئىككى كامالەك مىقدارىدىكى بولدى ياكى ئۇنىڭدىن تۆۋەن. بىر كامالەك دېگەن گەپ، ئىككى كامالەك دېگەن گەپ، بىر ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كامالەكنىڭ ئۆزىدە ئوقيانى ئاتقان بولسا، ئوقيانىڭ ئۆزى نەگە بېرىپ يېتىدۇ؟ يەنى 500 مېتىر يا 1 كىلومېتىر. مانا ئاشۇنچىلىك دېگەن گەپ. يەنى 2 كىلومېتىر ئارىلىق ئاشۇنداق يەرگە كەلدى يا ئۇنىڭدىن تۆۋەن. مۇشۇنداق يەرگە شۇ كىلومېتىر قىلدى، يېقىنلاشتى دېگەن گەپ. شۇڭا كەلگەندىن كېيىن ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي قىلغان نەرسە نېمە قىلدى؟ ۋەھىي قىلدى. ئۇ قاۋۇ ۋەھىي قىلغان نەرسە 50 ۋاق ناماز. سېنىڭكى ئۈممىتىڭغا ھەر كېچە-كۈندۈزدە 50 ۋاق شۇ ناماز مانا نېمە قىلدى؟ ساڭا پەرز قىلىندى دېدى. بەش ۋاق نامازنى ئوقۇشنىڭ ئۆزى ئاللا تائالا مانا قالغان ئەھكاملاردەك ئۆزىنىڭكى ۋەھىي قىلىش ئارقىلىق نېمە قىلماي، نامازنىڭكى ئۆزىنى ئۆزى بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىغا قىچىرىپ، ئاندىن شۇ يەردە نېمە قىلغان؟ پەرز قىلغان. يەنى دېمەك، مانا مۇشۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىمدىكى يەنە نامازنىڭ ئۆزى بىر قانچە جىق يەردە دېيىلىدۇ. مانا مۇشۇنى ئومۇميۈزلۈك ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان دەپ بولۇپ بولغاندىن كېيىن، مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن، بىرىنچى بولۇپ ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ئوقۇشنىڭ ئۆزى نېمە پەرز؟ ناماز. قىلىش بولغان پەرز بىرىنچىسى مۇشۇ. ناماز ئالدىغا ئۆتىدىغان بىر ئىبادەت شۇ يوق. چۈنكى نامازنىڭ ئىچىدە ئىبادەتنىڭكى ھەممىسىنىڭكى بىر خىل سىمۋول شەكلىدىكى نەرسە نامازنىڭ ئىچىدە مۇجەسسەملەشكەن. شۇڭا كاتتا. ئاندىن كېيىن ئەللىك ۋە قىسقا ئەمدى. ئەللىك ۋە كىشىدى، نېمە قىلدى، باشقا رىۋايىتى بار. ئاندىن كېيىن مۇسا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى ئۇ يەردىن، ھەتتاكى مۇسا ئەلەيھىسسالام يەتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇسا ئەلەيھىسسالام تۇتۇۋالدى ئۇ يەردە. تۇتۇپ دېدىكى، ھەي مۇھەممەد، مازا ئەھدە ئىلەيكە رەببۇك. ساڭا سېنىڭ رەببىڭ نېمە ئەھدە قىلدى، نېمە ۋەزىپە بۇنداق ۋەدە بۇنداق تاپشۇردى دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەھدە ئىلەييە خەمسىن سالاتە كۈللە يەۋمىن ۋە لەيلەتىن. ماڭا مېنىڭكى رەببىم ھەر كېچە-كۈندۈزدە 50 ۋاق نامازنى ئۆزى بەكىتتى، بۇيرۇدى دەپتۇ. دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دېدى، جەزمەن سېنىڭكى ئۈممىتىڭنىڭ ئۆزى بۇ ئىشقا كۈچ يەتمەيدۇ. بۇ ئىشقا كۈچ يەتمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قايت، ئۇ سېنىڭكى رەببىڭدىن، مانا سەندىن يەڭگىللىشىشنى سورا. ۋە ئۇلاردىنمۇ نېمە قىلىشنى، يەڭگىللىشىشنى سورا. بۇ 50 ۋاق نامازنى بىر كېچە-كۈندۈز قانداق ئوقۇپ بولىدۇ؟ دېدى. شۇنىڭ بىلەن قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالام. قاراپتۇ، گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامدىن بۇ ھەققىدە نېمە قىلغاندەك، مەسىلە سورىغاندەك. قانداق قىلاي، بارايمۇ، بارمايمۇ دەپ. شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشارەت قىلدى. ئەن نەئەم، ئىنشائاللا. ئەگەر خالىساڭ بارساڭ بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن قىلدى بۇ ئىككى، پەئالا بىھى ئىلەل جەببار. شۇنىڭ بىلەن ئالىي بولدى، ئۈستۈنلۈكى، ئۈستۈنگە ئەچىقتى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنى جەببار تائالانىڭ قېشىغا ئەچىقتى. ئەچىقىپ مانا، فەقالە ۋە ھۇۋە مەكانەھۇ. شۇنىڭ بىلەن دېدى. جەببار تائالانىڭ قېشىغا ئەچىقتى. ئۇنىڭدىن كېيىن دېدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بۇرۇنقى ئورنىدا دېدى، يا رەببى، بىزدىن يەڭگىللەتسىلە. يەنى سىلەر 50 ۋاق نامازنى پەرز قىلدىلا، بىز يەڭگىللەتسە. چۈنكى مېنىڭ ئۈممىتىم بۇ ئىشقا كۈچ يەتمەيدۇ، دېدى. شۇڭا قويدى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامدىن 10 ۋاق نامازنى قويدى. ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام قايتتى. يەنە ئۇنى تۇتۇۋالدى. ھەمىشە بولدى. مانا مۇسا ئەلەيھىسسالام، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتۇردى ئۆزىنىڭ رەببىگە، ھەتتاكى ئۆرۈلدى 50 ناماز، بەش ۋاق نامازغىچە ئۆرۈلدى. ئاندىن كېيىن يەنە مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇۋەپتۇ. بەش ۋاق ناماز پەرز بولغان ۋاقتىدا. پەرز دېدى ئۇ مۇسا ئەلەيھىسسالام دېدى. ھەي مۇھەممەد، مەن قەسەم ئاللاغا جەزمەن، مەن ئۇرۇنۇپ باقتىم بەنى ئىسرائىلغا، راۋەتتۇ دېگەن ناھايىتى چىڭ تەلەپ قىلىپ باقتىم دېگەن گەپ. ئىزدەپ ئاشۇ نېمە بولۇپ، ناھايىتى ئىشتىياق بىلەن مۇشۇنداق قىلىپ باقتىم، تەس، يەنى سىناپ باقتىم بەنى ئىسرائىلنى. كى مېنىڭ قومۇم ئىدى. مانا بۇ نەرسىدىنمۇ ئەڭ تۆۋەن نەرسىگە مەن نېمە قىلىپ باقتىم ئۇنىڭغا، سىناق قىلىپ ئۇنى شۇ ئۆتكۈزۈپ باقتىم. سىناقچۇ قىلىپ باقتىم. بۇلار ئاجىز كەلدى، ئۇنى شۇ تەرك ئەتتى. 50 ۋاقتىن تۆۋەن. 50 ۋاقتى كۈندە ئۈچ ۋاق، تۆت ۋاق ناماز ئوقۇيدۇلا، يا بىر ئىككى ۋاق. مۇشۇنىڭكى ئۆزۈم ئەڭ تۆۋەن نەرسە قىلىپ باقسام، ئۇلار ناماز قىلالماي مۇشۇنداق قىلدى. ئۇنداق بولغاندا سېنىڭ ئۈممىتىڭ مانا ئەڭ ئاجىزى بەدەن جەھەتتە. قەلب جەھەتتە ۋە جىسىم ۋە بەدەن جەھەتتە ۋە كۆز جەھەتتە ۋە قۇلاق جەھەتتە. يەنى يەھۇدىيلاردىن، شۇ ھېلىقى شۇ ۋاقىتتىكى يەھۇدىيلاردىن جىسمى، بەدىنى، قەلبى، كۆز ۋە ئاڭلاش، ھەقنى ئاڭلاش نېمە تەرەپتە؟ بۇلا نېمە ئاجىز، سېنىڭ ئۈممىتىڭ. چۈنكى ئۇلارنىڭكى ئۇ ۋاقىتتا ياشىغان بەدىنى سەل كۈچلۈك، ھەر قانداق ئادەم بۇنىڭ، باشقا مىللەتتە مۇشۇنداق كۈچلۈك بولىدۇ. ئۇنىڭدىكى بۇلارنىڭكى كۆرۈشى، ئۇلارنىڭ ئاڭلىشى كۈچلۈك دېگىنى، يەنى ئۇلارنىڭكى ئۆزى ئاللا تائالانىڭكى ئاشۇنداق مۆجىزىنىڭ ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالام بەرگەن مۆجىزىنىڭ ئۆزىنى ئەسلىدىن كۆزى نېمە قىلغان بۇلار كۆرگەن. كۆز كۆرۈپ ئاشۇ تاغ نېمە دەريانىڭ ئۆزىنى مۇشۇنداق ئەچىققان. ئۇنىڭكى تەۋراتنىڭكى چۈشكەنلىكىنى ئېنىق كۆرگەن. ئاشۇنداق تۇرۇپ كۆزى رەسمىي كۆرگەن. بۇ تەرەپتە كۈچكەن. ھەممە نەرسە بەك يورۇيدۇ، بەك نېمە قىلدى ئەمەس. يەنى بۇلارنىڭكى كۆرگەن نەرسىسى جىق. ئۇلارنىڭكى بىۋاسىتە ئاللا تائالا كەلگەن، مانا بۇ نەرسە بىلگەن نەرسىسى جىق. جىق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق تۇرۇپ بۇلار شۇ ئۇشۇنچە قىلالمىغان. دەيدۇ. ئاندا ئۇنى قايتقىن، سېنىڭ رەببىڭدىن، سەندىن يەڭگىللىشىشنى سورا، دېدى. مانا مۇشۇ ئىشنىڭ ھەممىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامغا قارايتتى. ئۇنى مەسلىھەت سېلىش ئۈچۈن. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالام نېمە قىلمايتتى؟ مەجبۇرلىمايتتى. قانداق خالىساڭ دەپ قويدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالامنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەشىنچى قېتىمدا يەنە نېمە قىلدى؟ يەنە كۆتۈرۈپچۇ ئەچىقتى ئەمدى. بەشىنچى قېتىمدا. ئاسمانغا. شۇڭا چىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەي رەببى، جەزمەن مېنىڭ ئۈممىتىم ئاجىز، ئۇلارنىڭكى جىسىملىرى، قەلبلىرى، قۇلاقلىرى، بەدەنلىرى. ئۇنداق بولغاندىكىن بىزدىن يەڭگىللەتكەن بولسىدىكىنە دەپ نېمە قىلدى؟ يەنە بىر يەڭگىللىتىپ، مۇشۇنداق قىلىپ بەرسىدىكىنە دەپ نېمە قىلدى؟ سورىدى. ئەمدى بۇ يەردە جىسىم بىلەن بەدەن ھەر ئىككىلىسى نېمە؟ بىر. ئەمدى بۇ يەردە بۇنداق كەلتۈرۈلسە، بەدەننىڭ ئۆزى يوغان، بەدەن دېگەن يوغان دېگەن گەپ. يوغان بولۇشى ئېتىبارى بىلەن بۇنى بەدەن دېگەن گەپ. ئەمدى جىسىم دېگەن نېمە؟ ماددا. ماددا بولۇش، يەنى روھ، مەنىۋى بىر نەرسە ئەمەس. بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ؟ ئۇنى جىسىم دەيدۇ. بۇ شۇڭا بۇنداق كەلتۈرۈش شۇ. دېگەندىن كېيىن دېدى جاببار تائالا، ھەي مۇھەممەد، دېگەندىن پەيغەمبەر دېدى، لەببەيك ۋە سەئدەيك. مانا، خوش، سېنىڭكى ئالدىڭدا، مانا، نېمە دېسە مەن ھازىر قول قوشۇپ تۇرۇۋاتىمەن. دېگەندىن كېيىن دېدى ئاللا تائالا، ئىننەھۇ لا يۇبەددىلۇل قەۋل لەدەييە. جەزمەن مېنىڭكى دەرگاھىمدا دېيىلگەن سۆز ئىككىنچى قېتىم ئۆزگەرتىلمەيدۇ. مەن ئۇنى بەركەتتىم ئەمدى، مەن 50نى 5كە چۈشۈرۈپ، شۇ پېتى بولۇپ كېتىدۇ، دېدى. قانداقكى مېنىڭ پەرز قىلدىم مەن ساڭا ئۇممۇل كىتابتا. مەن ئاشۇ ھېلىقى لەۋھۇل مەھپۇزدا قانداق پەرز قىلغان بولسام، ھازىر شۇ پېتىم بولىدۇ، ئۇنىڭكىچە ئۆزگەرتىش بولمايدۇ، دېدى. دەپ ئاللا تائالا دېدىكىن، ھەر ھەسىنە، ھەر بىر ياخشى قىلغان ئىشنىڭ ئۆزى، ئۇ ئىشنىڭكى 10 ئوخشىشىنىچۇ، ساۋابىنىچۇ بېرىلىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ بەش ۋاق ناماز، مانا، ئۇممۇل كىتابتا 50 ۋاقىتتۇر. نېمىدە؟ لەۋھۇل مەھپۇزدا. سەن بەش ۋاق ناماز ئوقۇغاندىن كېيىن 10 ھەسسە ساۋاب بەرگەندىن كېيىن، يەنى بىر ۋاق ناماز ئوقۇسا، 10 قېتىم ناماز ئوقۇغان ساۋاب بېرىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن لەۋھۇل مەھپۇزدا 50 چۈشۈش شۇ. قانۇن شۇ دېدى. ئۇ ساڭا بەش ۋاق ناماز بولىدۇ. لەۋھۇل مەھپۇزدا بەشنىڭ ئۆزىنى ھەر بىرسى 10دىن بولغاندىن كېيىن لەۋھۇل مەھپۇزدا 10 بولىدۇ. شۇڭا 50چۇ بولىدۇ. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. بۇ يەردە ئەمدى ئاللا تائالا مېنىڭكى نەزىرىمدە سۆزنىڭ ئۆزى ئۆزگەرتمەيدۇ دېگەندىن كېيىن، بۇ ئۆزگەرتمەسلىك سۆزنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى ھېلىقى بەزى ئالىملارنىڭ ئۆزى ئاجايىپ ئېتىقاد قىلىدىكەن ئەمدى. بۇ يەردە شۇڭا قۇرئاندا نەسخ يوق، ھېلىسىمۇ نەسخ يوق دەپ مۇشۇنى قىلىدىكەن. چۈنكى ئاللا تائالانىڭ دىۋان دېگەن ئاشۇ سۆزى بولغاندىكىن قۇرئانى كەرىمدىكىن، بۇنى ئىككىنچى قېتىم ئۆزگەرتىش يوق دەپ، بۇ نەسخ دېگەن گەپنى چۈشەنمەي، ئاشۇنداق دەپ قالغان، مۇشۇ دەلىل قىلغان ئادەملەر باركەن. بۇ خاتا. شۇنىڭ بىلەن قايتا دەيدۇ پەيغەمبەر مۇسا ئەلەيھىسسالام قايتىپ كەلگەن دېدى مۇسا. كەيپە پەئەلتە، قانداق قىلدىڭ دېگەندىكى دېدى پەيغەمبەر، مانا ئاللا تائالا بىزدىن مانا يەڭگىللەشتۈردى. بىزگە ھەر بىر ياخشى ئىشنىڭ ئۆزىگە 10 ياخشى ئىشنى قىلدى دەپ شۇ مۇشتاق ساۋاب بېرىدىغانلىقىنى شۇ مۇشتاقچۇ قىلدى دېگەندىن كېيىن دېدى مۇسا. جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، راۋەتتۇ. يەنى تەلەپ قىلىپ باقتىم. مەن ئۇنى سىناپ باقتىم. بەنى ئىسرائىلنى ئاشۇنىڭدىنمۇ تۆۋەن. يەنى بەش ۋاق نامازدىن تۆۋەن بىر نامازنىڭ ئۆزىگە نېمە قىلىپ باقتىم. كۈندە ئوقۇڭ دەپ. ئۇنى تەرك ئېتىپ سىناپ باقتىم. لېكىن ئۇلار نېمە قىلدى؟ تەرك ئەتتى. ئۇنداق قايتسۇن رەببىڭغا، ئۇ سەندىن ھەم يەڭگىللەشسۇن، يەڭگىللەشتۈرسۇن. بەش ۋاق نامازدىنمۇ تۆۋەن باشتا قىلسۇن دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، يا مۇسا، جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، مەن مېنىڭكى رەببىمدىن، مەن ئانداق بىر نەرسىگە مەن ئۇنىڭغا قارشى كەلدىم. ئىختىلاپتۇ. يەنى ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئىختىلاپ، يەنى ۋا قىلىپ بەرسە دەپ ئېتىراز بىلدۈردۈم دەيلى. مەن مۇشۇ نەرسىدىن مەن ھايا قىلىپ قالدىم ھازىر. 50نى ئوقۇسا، 50نىڭ ئۆزىدىن 45نى چۈشۈردى. 45نى چۈشۈرگەندىن كېيىن ھەر بىرىنىڭ ئۆزىگە يەنە مۇكاپاتلاپ، بىر قاتار ئوقۇغان نامازنىڭ 50 قېتىم ناماز ئوقۇدى، مۇكاپات بېرىدىغان بولدى. ۋە ئۇنىڭ باشقا ئىشنىڭ ئۆزىگە. ئۇنداق بولغاندىكىن مەن يەنە بارىمەنمۇ دېدىم. دېگەندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، پەھبىت بىسمىللا. ئۇنداق بولسا ئەمىسە ئاللانىڭ ئىسمى بىسمىللا چۈش دەمدى. پەيغەمبەر ناماز ئوقۇپ، پەرز بولدى دەپ مۇشۇنداق قىلىپ كەتتى. دېدى ئەنەس، ۋە ئويغاندى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىدى ھارامدا ئىدى. دەيدۇ. ئەمدى بۇ مەسچىدى ھارامدا ئىدى دېگەن گەپ، يەنى چۈشتە بولدى دېگەن گەپ بولىدۇ. شۇ مۇشۇنداق ھەدىس بولغانلىقى ئۈچۈن بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى شۇڭا مۇشۇ ئىسرانىڭ ئۆزى، مۇشۇ گەپنىڭ ئۆزى نېمىدە بولغان؟ چۈشتە بولغان دەپ قالىدۇ. نېمە بولغان؟ چۈشتە بولغان دەپ. لېكىن بۇ رىۋايەتنىڭ ئۆزى مۇشۇنداق بولسۇن، بىز نېمە دەيمىز ئۇنى؟ باشقا رىۋايەتلەر بار، نەچچە قاتار ئوقۇدۇق. ئۇ رەسمىي ئەمەلىيەتتىچۇ بولغان دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. ئەمدى ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىدى ھارامدا ئويغاندى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسرادىن كېيىن، ئىسرادىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتتا ئويغان بولغان بولۇشى مۇمكىن دېگەن ئېھتىمال باركەن. مۇنداق دەپتۇ. ئەمدى نېمىشقا دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن ئىسرا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مىراج ياشىشىپ، ئاياقاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن روھىي، مەنىۋى ئاشۇنداق بىر ئىشلار بىلەن چارچاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن ئۇخلاپ، ئۇخلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئويغاندى دېگەنگە نېمە بار؟ بۇنىڭغا ئېھتىمال بار. ئېھتىمال بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسرا بىلەن مىراجنىڭ ئۆزى ئۇ نېمىدە ئۇيقۇدا چۈشۈپ بولمىدى. ئەمەلىيەتتە بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدەك ئەمەلىيەتتە نېمىدە بولغىنى مۇشۇ بەدەن بىلەن مۇشۇ ئويغاق ھالەتتە بولدى دېگەنگە نېمىسى بار؟ دەلىل بار. دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. بەزى ئۆلىمالار مۇشۇنداق شۇ شەرھ ئېيتىپتۇ ئەمدى. بابۇ كالامىر رەببى مەئە ئەھلىل جەننەتى. مانا بۇ رەب تائالانىڭكى ئەھلى جەننەت بىلەن گەپلىشىشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ باشتا مانا ئاللا تائالانىڭكى مانا روھىي دۇنيادا ئاشۇنداق گەپ قىلىپ، ئاشۇنداق ئەۋەتىپ، مۇشۇنداق مۇھەممەد ئەلەيھىسسالام قىلغاننى ئۇقتۇردى، يەنى پەرىشتە بىلەن. ئۇنىڭدىن كېيىن ئەنە ما نېمە ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەرلەر بىلەن گەپلىشىدىغانلار نېمە قىلدى ئۇ يەردە ئۇقتۇردى. بۇنى دەلىل شۇ ئەكەلدى. ھازىر ئەمدى ئاللا تائالانىڭكى قانداقكى يۇقىرىدا پەيغەمبەرلەرگە گەپ قىلىپ، ئاشتاق قىلىپ، مۇشتاق قىل، ئانداق قىل دېگەندەك، مانا جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى ئۆزىگىمۇ ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا گەپچۇ قىلىدۇ. بۇنداق گەپ قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ھەق. بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭكى نېمە؟ زاتىي سىپاتى. بۇ سىپاتنىڭ ئۆزىچۇ مۇتلەق ئاللانىڭ زاتىدىچۇ بار. ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ئايرىلىپ كەتمەيدۇ، ئاجراپچۇ كەتمەيدۇ، يوقاپچۇ كەتمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ قەدىمىي، قەدىمىي بولغان بىر نېمە ئۇ؟ سۈپەت. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا دەيدۇ ئەھلى جەننەتكە، مانا، دەيدۇ دېدى. دەيدۇ دېگەننى، بۇ جىق ئەنە دەيدۇ دەپ جىق تۇرسا دەيدۇ. ھەي ئەھلى جەننەت دېگەندىكى دەيدىلەر ئۇلار. لەببەيك رەببەنا ۋە سەئدەيك. ھەي بىزنىڭ رەببىمىز، خوش سىلىگە دېگەن، لەببەيك دېگەن گەپ. يەنى ئارقا ئارقا مەن سىلىدىن تۇرۇۋاتىمىز مۇشۇنداق. يەنى بىزنىڭ ئۇيغۇردا خوش كېپلا دەپ ئېڭىشىپ مۇشۇنداق تۇرىدىغان گەپقۇ ئەمدى مۇنداق. سەئدەي دېگەن گەپ، يەنى سىلىنىڭ ئالدىدا خۇشال بولۇپ مۇشۇنداق تۇرۇۋاتىمەن دېگەن مەزمۇندا. يەنى خوش، ئەي رەببىم، خوش سىلىنىڭ ئالدىدا بىز ھازىر تىزىلىپ مۇشۇنداق تۇرۇۋاتىمىز، خىزمەت نېمە بولۇپ دېگەن گەپ. ۋەل خەير بىيەدەيك، پۈتۈن ياخشى سېنىڭ قوللىرىدا. دەيدۇ. ئەمدى پۈتۈن ياخشى سېنىڭ قوللىرىدا دېگەندىكىن، چۈنكى جەننەتكە كىرگەندىكى پۈتۈن ياخشىلىقنىڭ ھەممىسى ئەڭ يۈكسەك دەرىجىدىكى، ھەتتاكى ئىنساننىڭ قەلبىگىمۇ ھەم كۆزى ۋە قۇلىقىمۇ كۆرۈپ باقمىغان، ئاڭلاپ باقمىغان، كېچىپ باقمىغان نەرسىلەرنىڭ ئۆزى شۇ بار. شۇڭا ئۇ گەپنىڭكى ئۆزىگە، ئۇ ئىشنىڭ ئۆزىگە، ئۇلارنىڭكى ئاغزىنىڭ ئۆزىگە بۇ گەپنىڭ تەسىر قىلىشى شۇ. ياخشىلىق سېنىڭ قوللىرىدا دەپ. دېگەندە دەيدۇ رەب تائالا، ھەل رەزىتۇم؟ رازى بولدۇڭلىمۇ مۇشۇ جەننەتكە كىرگەندىكى مۇشۇ مۇكاپات نەرسىگە؟ دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، ۋەما لەنا لا نەرزا يا رەببى ۋەقەد ئەتەيتەنا ما لەم تۇئتى ئەھەدەن مىن خەلقىك دەيدۇ. ئۇلار دەيدىكى، نېمە ئۈچۈن بىز رازى بولمايدىكەنمىز، ئەي رەب؟ جەزمەن بىزگە سىلىنىڭكى خەلقلىرىنىڭ ئىچىدىن باشقا بىر خەلققە بەرمىگەن نەرسە بىزگە بەرگەن تۇرسىلا. سىلىنىڭ خەلقىڭنىڭ ئىچىدىن باشقا نېمىلەر بار؟ مەخلۇقلار بار. ئۇ قاۋۇ ئىنساندىن باشقا، مەسىلەن، كالا، قوي، ھايۋان. سىلەر ئۇلارغا بەرمەي، ئۇنى توپ قىلىپ، ئۇنى يوقىتىۋاتقان تۇرۇپ، بىزگە ئانداق قىلماي، بىزگە ئالاھىدە ئىمتىياز قىلىپ، مۇشۇنداق قىلغان تۇرسا، بىز نېمە ئۈچۈن رازى بولمايدىكەنمىز بۇنىڭغا؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ رەب تائالا، ئەلا ئۇتىكۇم ئەفزەلە مىن زالىك. سىلىگە بۇنىڭدىنمۇ بىر كاتتىنى بەرمەيمەنمۇ؟ رازى بولۇشتىنمۇ بىر كاتتا بىر نەرسە بەرمەيمەنمۇ؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئۇلار، يا رەببى، ئەييۇ شەيئىن ئەفزەل مىن زالىك. قايسى نەرسە سىز بەرگەن ما نەرسە قايسى نەرسە ئەپزەل بولىدۇ؟ دەيدۇ، مېنىڭ كاللىسى كېچىپ باقمىغان. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئۇھىللۇ ئەلەيكۇم رىدۋانى. مەن سىلىگە مېنىڭكى رازىلىقىمنى ھالال قىلدىم، يەنى چۈشۈردۈم. پۈتۈن بۇنىڭدىن كېيىن، نېمەمدىكىن، سىلىگە بۇنىڭدىن كېيىن ھەرگىز غەزەپ قىلمايمەن. چۈنكى ئۇ يەردە نېمە يوق؟ تەكلىپ يوق. يەنى تەكلىپ يوق، ئەمەل يوق ئۇ يەردە. ئەمەل يوق بولغاندىن كېيىن، قىلالماپتىمەن، ئەتەلماپتىمەن دەيدىغان، ئۇنداق ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلماپتىمەن دەيدىغان ئۇنداق ئىش بولمايدۇ. بۇ يەردە پەقەتلا نېمە قىلىدىغان يەر ئۇ؟ راھەت ئالىدىغان، ھۇزۇر ھالاۋەت ئالىدىغان، ئاشۇنداق كۆڭۈلنى خوش قىلىدىغان، ھەر بىر خىل شەكىلدە كۈندە كۈندە، مىنۇت سېكۇنت ئۆزگىرىپ تۇرىدىغان ئاشۇ خۇشاللىقنىڭ ئۆزى. مانا ھەر خىل، ھەر خىل شەكىلدە بولغان بىر يەر. بۇ نېمە؟ مانا بۇ ئاللا تائالانىڭكى ئۇلىغا بەرگەن بىر رىزالىقى. ھەرگىز ئۇ يەرنىڭ ئۆزىدە بۇ، ئاشۇنداق قىلدى دەپ ئاللانىڭكى غەزىپى، غەزىپى كەلسە نېمە قىلىدىغان گەپ؟ غەزىپىنى چۈشۈرسە، ئەمەلنىڭ ئۆزىنى قىلغىلى ئۇنىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنى جازالايمەن دەپ ئاچچىقى كېلىپ، ئۇنى ئاندىن جازالايدىغان گەپ. ئۇنداق ئىش بولمايدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنە دېگەندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاللا تائالا ئەھلى جەننەتتە نېمە قىلىدىكەن؟ گەپلىشىدىكەن. نېمە قىلىدىكەن؟ گەپلىشىدىكەن. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى كالام دېگەن نېمىسى باركەن؟ سۈپىتىچۇ باركەن. قانداقكى ئاللا تائالا يۇقىرىدا ئەنە پەرىشتە ۋە ئاشۇنداق گەپ قىلىدىكەن، ۋەھىي نېمە قىلىش ئارقىلىق. ئۇنىڭدىكى پەيغەمبەرگە قىلىدىكەن. مانا قىلغاندىكىن، ئاندىكىن، مانا ئاشۇ، ما دۇنيانىڭ ئۆزىدە. ئۇندىكىن ئۆلگەندىكىن ھەم ئىنسانلارنىڭ ئۆزىگە لايىق ئەمەس ما دۇنيادا. ئۆلگەندىكىن جەننەتكە كىرگەن كىشىلەرگە مانا ئالاھىدە شۇ يەرگە نېمە قىلىدىكەن؟ يەنە گەپچۇ قىلىدىكەن، دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى مېنى ھەدىسچۇ بايان قىلىپ بەردى. ۋاھالەنكى ئۇ كىشىنىڭ قېشىدا ئەھلى بادىيەدىن بولغان بىر ئادەم بار ئىدى. يەنى سارالىق بىر ئەرەب باركەن. شۇنداق دەپ مانا، ھەدىس بايان قىلىپ بەردىكى، پەيغەمبەر شۇنداق دېگەن. جەزمەن بىر ئادەم، ئەھلى جەننەتتىن بولغان بىر ئادەم، يەنى جەننەتكە كىرگەن بىر ئادەم، رۇخسەت سورايدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى رەببىدىن زىرائەتتە، مەن دېھقانچىلىق قىلغان بولسامكىن، دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ ئاللا تائالا ئۇ ئادەمگە، ئەۋەلەستە فىما شىئتە. ئايا ئەمەسمىسەن ئانداق بىر نېمەسىدىكى سەن خالىدىڭ؟ سېنىڭ كۆڭلۈڭدە نېمە خالىساڭ، شۇ نەرسە بار ئەمەسمۇ ھازىر مۇشۇ يەردە؟ سەن ئۇ دېھقانچىلىق قىلىمەن دەپ، دېھقانچىلىق نېمە ئىش قىلىسەن؟ دېھقانچىلىق قىلغان ۋاقتىدا ئانى تېرىپ، بۇغداي، قوناق ۋە ئۇنىڭ گۈرۈچ، ئاپى بىر نەرسىلەرنى چىقىرىپ مۇنداق قىلىمەن دەيسەن. سەن ئۇنى جاپا تارتىپ قىلىپ بولغۇچە، كۆڭلۈڭ كۆچۈرۈپ بولغۇچە بولىدىغان نەرسە ئەمەسمۇ ھازىر؟ دېگەندىكىن، يەنە دەيدۇ ئۇ ئادەم، ۋاي شۇنداق، ۋە لېكىن مەن ياخشى كۆرتتۈم، مەن شۇكى دېھقانچىلىق قىلغايمەن. مەن ئۇ دۇنيادا دېھقانتىم، دېھقانچىلىق ياخشى كۆرتتۈم. دېگەندىكىن شۇنىڭ بىلەن شۇ ئالدىراپ، ماقۇل دەپ ئاللا رۇخسەت بېرىدۇ. ئۇندىن كېيىن ئۇ ئادەم قانداق ئالدىرايدۇ ئەمدى رۇخسەت بەرگەن. ۋاي، مەن ئەمدى ياخشى كۆرگەن نەرسىگە مەن دېھقانچىلىق قىلىمەن، تېرىمچىلىق قىلىدۇ. ئۇندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇرۇق چاچىدۇ. ئۇرۇق چاچقاندىن كېيىن شۇنىڭ بىلەن تەبادەرەت تەرپۇ نەباتەھۇ. شۇ ئالدىرايدۇ بۇ تەرپ. يەنى تەرەپ ئۇ ئادەمنىڭكى ئۆسۈملۈك تەرىپىگە نېمە قىلىدۇ؟ ئالدىرايدۇ. يەنى ئۇنىڭكى تەرىپى بولغان ئاشۇ ھېلىقى ئۆسىمەن دەپ تۇرغان بىر تەرىپىنىڭ ئۆزى ئۇ ئۆسۈملۈككە ئالدىراپ، ئۇمۇ شۇ ئىچتىكى ئۆسىدۇ. ئاۋا ئۇنىڭكى ئىستىۋا، ئۇنىڭكى رەسمىي ئۆسۈملۈك بولۇپ، بۇغدايمۇ يا قوناقمۇ دېگەن ھالەتكە ياكى، گۈرۈچمۇ دېگەندەك، مانا ھەر خىل نەرسە بار ئۆسۈملۈك. شۇ نەرسىنىڭ ئىستىۋاسى، يەنى شۇ نەرسە، شۇ نەرسە بولۇشىغا ناھايىتى بەك ئالدىراپچۇ بولىدۇ. ۋە ئۇنىڭكى ئۇ نېمە قىلىشىما، ئۇرۇشىمۇ شۇنداق ئىشتىك بولىدۇ. بىردەمنىڭ ئىچىدە بولۇپ قالغان گەپتە. ۋە ئۇنىڭكى نېمە قىلىش، ئۇنى تەكۋىر، ئۇنى نېمە قىلىش، كەۋۋەرە دېگەن گەپنىڭ ئۆزى، مۇنداق بىر ئايلاندۇرۇش دېگەن گەپ. يەنى ئايلاندۇرۇش، يەنى خامان قىلىپ سورۇپ، ئۇنى ئاشتاق قىلىش نېمە بولىدۇ؟ ناھايىتى ئىشتىك بولىدۇ. مانا مۇشتاق بولىدۇ، بولغان ۋاقىت نېمە ئوخشاش؟ تاغقا ئوخشاش ئاشتاق بولىدۇ دەيدۇ. تاغقا ئوخشاش بولۇپ، ئۆسۈملۈك بىردەمدە تېرىلىپ، ئۇنى ئۈنۈپ، ئۇنى راۋۇر سولۇپ، ئۇنىڭدىكى خامان بولۇپ، ئۇنى دۆۋە، دۆۋە ئاشتاق بولۇپ كەتتى دەيدۇ. دۆۋە بولۇپ كەتتى. شۇڭا دەيدۇ ئاللا تائالا، دۇنەكە يا ئىبن ئادەم. ھە، ئىبن ئادەم، ساڭا تويدۇڭمۇ؟ ئەمدى يىراق بول، دىققەت قىل. جەزمەن سېنى ھېچقانداق بىر نەرسە نېمە قىلالمايدۇ، ئۇنى تويغۇزالمايدىكەن. شۇنداق بەرسەكمۇ يەنە بۇنى قىلماپسىكەنسەن دەپ مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ. چۈنكى ئادەمنىڭ ئۆزى دېھقان بولغاندىن كېيىن، دېھقاننىڭكى ئۆزىدە، ئەمدى ئۇ ما دۇنيا شۇ كەسىپ قىلغاندىن كېيىن شۇنى ياخشى كۆرىدىغان گەپ، ئۇ نېمە قىلىش ئەمەس. شۇنىڭ بىلەن ئاللا تائالا، يەنى بىر ئەرابىي، شۇ ۋاقىت ئۆزىدە ھېلىقى ئەرابىي دەپتۇ ئەمدى، مۇشۇ گەپ دەۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يا رەسۇلاللا، لا تەجىدۇ ھازا ئىللا قۇرەيشەن ئەۋ ئەنسارىيەن دەپتۇ. فەئىننەھۇم ئەسھابۇ زەرئىن دەپتۇ. تاپالمايمەن ما يەردە، پەقەت قۇرەيش ياكى ئەنسارىينى تاپىمەن. چۈنكى ئۇلار زىرائەتنىڭ ئىگىلىرى، دېھقانچى كىشىلەر. دېھقانچى كىشىلەر بولغاندىكىن، بۇ قىلىدىغان ھېلىقى ئادەمنىڭ ئۆزى مۇشۇ نېمە بىلەن، مۇشۇ ھېلىقى قۇرەيشلىك بىلەن ئەنسارلىكەن دەپتۇ. دېگەندىكىن شۇ بىلەن، ئەمما بىز ئەمەس، بىز نېمە ئەمەس ئۇ؟ دېھقانچى ئەمەس، زىرائەت تېرىيدىغان ئادەملەر ئەمەس بىز. بىز نېمە ئۇ؟ چارۋىچىلار. دېگەندىن كېيىن شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى دەيدۇ. كۈلۈپ كېتىپ، نېمىشقا قوشۇپ كېتىپ، يەنى، ئاشۇنداق چۈشىنىپ كەپتۇ بۇ، ئاشۇنداق چۈشىنىۋەپتۇ. يەنى بۇ گەپنىڭ ئۆزى ئايەردە دېھقان بولغان دېھقانغا دەپلا، قارىتىپلا. ئەمما بىز دېھقان ئەمەس، دېھقان ئەمەس بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز شۇ قېلىپ قالغان، بىز مۇنداق قىلساق، ئەنە، تۆگە باقساق يا قوي باقساق، كالا باقساق دېسەكچۇ بولىدىكەن دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى چۈشىنىۋالغان گەپ. ئاشۇنداق قىلساق بولىدىكەن دەپ ئانى چۈشىنىپ قالغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كۈلۈپ كەتكەن گەپ، مانا چۈشەنسىگە ئاساسەن. يەنى دېمەك، ئاللا تائالا مانا ئاشۇ جەننەتكە كىرگەن ۋاقىت ئۆزىدىمۇ، مانا ئاشۇ جەننەتنىڭ ئۆزىدە ئاللا بىلەن نېمە قىلىدىكەن، ئەھلى جەننەتنىڭ گەپلىشىپ، مۇشۇنداقچۇ قىلىدىكەن. نېمە قىلىدىكەن؟ گەپلىشىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپلىشىش ئۆزى نېمە ئۇ؟ راست دەيدۇ ئەمدى. بابۇ زىكرىللاھى بىل ئەمرى ۋە زىكرىل ئىبادى بىددۇئائى ۋە تەزەررۇئى ۋە رىسالەتى ۋەل ئىبلاغى. مانا بۇ ئاللا تائالانىڭكى بىر بۇيرۇقنى، مانا، زىكىر قىلىشنىڭكى بابىدۇر ۋە بەندىلەرنىڭكى دۇئانى زىكىر قىلىشنىڭكى بابىدۇر ۋە تەزەررۇ قىلىشنىڭكى ۋە رىسالەت ۋە ئىبلاغنىڭكى بابىدۇر. بۇ بابنىڭ ئۆزىدە بىر قانچە مەزمۇننىڭ ئۈستىدە توختىلىمىز. بىرسى، ئاللا تائالانى زىكىر قىلىشقا بۇيرۇق. ئاللانىڭكى زىكرىنىڭكى، زىكىر قىلىشنىڭ بۇيرۇقنى. يەنى ئاللا تائالا نېمە دەيدۇ؟ مېنى زىكىر قىلىڭلار دەيدۇ. ۋە بەندىلەرنىڭ ئۆزى دۇئا بىلەن ئاللانى نېمە قىلىدۇ؟ زىكىر قىلىدۇ. يەنى ئاللا تائالانىڭ بۇيرۇقى بىلەن مېنى زىكىر قىلىڭلار دەيدۇ، ئاللا دەيدۇ، مېنى گەپ قىلىدۇ. گەپ قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا مۆمىنلەرنىڭ ئۆزى ئاللاغا دۇئا قىلىدۇ. ۋاي خۇدايىم، ئانى بەر، مانى بەر، گۇناھ مەغپىرەت قىل، ئاللا نېمە قىلغاندىكىن بۇنىڭغا قارىتا ئىجابەت قىلىدۇ. ۋاي ئىجابەت قىلدىم دەيدۇ. بۇ نېمىنى قىلىدۇ؟ يەنە گەپ قىلىدۇ. ۋە مۆمىنلەرنىڭ ئۆزى ئاللاغا تەزەررۇ قىلىپ، پۈتكۈل ۋۇجۇدىنىڭ روھىدا ھەممىنى ئاللاغا قارىتىدۇ. شۇنىڭدەك مانا پەيغەمبەرنىڭ ئۆزى رىسالەت، ئاللا تائالا رىسالەت قىلىپ ئەۋەتىدۇ، پەيغەمبەر ئۇنى نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. مانا بۇ ئاللانىڭ كالامىچۇ مۇشتاق بولىدۇ. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈستىدە مانا ئاللا تائالانىڭ جەھىتىدىكىن، فەزكۇرۇنى ئەزكۇركۇم دېدى. مېنى ئەسلەڭلار، ئەسلىسەڭ مەن سىلىنى ئەسلەيمەن دېدى. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مانا مۇشۇ بۇيرۇقتا ئەسلەشنى بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىكىن ئۇ چاغدا ئاللا تائالا بىزنى ئەسلەشنىڭ شەرتى، بىز ئاللانى ئەسلىسەك بولىدىكەن. بۇ يەردە ئەسلەشنىڭ زىكرى سۇبھانە دەپ ئاغزى تۇتۇق ئەمەس. بۇ يەردە ئەسلەش ئۆزى قانداقكى تىل بىلەن دېگەندەك، ئۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىش كېرەك؟ پۈتۈن ھەرىكەتلىرى بىلەن، پۈتكۈل ئاشۇ ھاياتى، روھى، ھەممە نەرسە بىلەن ئاللا نېمە دەپتۇ دەپ، ئاللانىڭكى دېگەن بويىچە ئاشۇ ماڭغۇزىمەن دەپ خىيالى بولامدۇ، پىكرى بولامدۇ، قولىدا ھەرىكەت، كالاش، مانا ئاڭلاش بولامدۇ، ھەممىسىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى دېگىنى بويىچە، ئاللانىڭ دېگىنى بويىچە، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە قىلغان بولىدۇ بۇ؟ ئەسلىگەن بولىدۇ. سىز مۇشۇنداق ئەمەل قىلسىڭىز، ئاندىن كېيىن مەنمۇ سىزنى ئەسلەپ، نېمىگە ئەسلە دېگەن ئەسلىمەيدۇ ئەمدى. ئەسلەپ بۇ، ئانى نېمە قىلىمەن، شۇنىڭغا قارىتا مەن سىزگە ئېھسان قىلىمەن، ئىنئام قىلىمەن، شۇنىڭغا لايىق بولغان سىزگە مانا بىر جاينى ھازىرلاپ بېرىمەن، مۇنداق قىلىپ بېرىمەن دېگەن گەپ. بۇنىڭ مۇكاپاتى ئىشتە بولغان گەپ. ھا، بىكار، بىكار ئۇنداق، ئۇ ھېلىقى ياخشى ئىشنىڭ ئۆزى بىكار بولمايدۇ. سىز ئاللانىڭ ئىشىنى قىلىسىز، قانداق؟ بۇيرۇغىنى قىلىسىز، ئاندىن كېيىن بولىدىغان جازا شۇ. ھەل، ھېلىقى ئايەت شۇنداق بار، ھېلىقى، ھەل جازائۇل ئىھسان ئىللا ئىھسان بار، يەنە. پەقەت ئىھساننىڭ جازاسى ئىھسان. ياخشى قىلسۇن، ياخشى، بولمىسا يوق. ھەرىكەت قىلغىلى ئۇنىماي، قىلسۇن بولمايدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، ۋەتلۇ ئەلەيھىم نەبەئە نۇھ، ئىز قالە لىقەۋمىھى يا قەۋمى ئىن كانە كەبۇرە ئەلەيكۇم مەقامى ۋە تەزكىرى. ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، سېنىڭكى بۇ ئۈممەتلىرىڭ تىلاۋەت قىلىپ بىلدى. كىمنى، نېمىنى؟ نۇھ ئەلەيھىسسالامنىڭ خەۋىرىنى. قانداق بولغان دېسە، نۇھ ئەلەيھىسسالام مۇنداق دېگەن. شۇ ۋاقىتتا نۇھ ئەلەيھىسسالام دېگەنكى ئۆزىنىڭ قومىغا، ھەي قومۇم، ئەگەر چوڭ بولۇپ كەتكەن بولسا سىلىگە مېنىڭكى ماقامىم، مېنىڭكى مۇشۇ تۇرۇۋاتقان پەيغەمبەرلىك دېگەن ئورۇن سىلىگە ناھايىتى ئۈستۈن كېلىپ، ھەقنىڭ ئۆتكەزمەيدىغان مۇشۇنداق بولغان بولسا، ۋە مېنىڭكى نېمە قىلىشىم، مانا ئاللانىڭكى ئايەتنى تەزكىر، ئەسلىتىشىمنىڭ ئۆزى، مانا ئەسلىتىشىمنىڭ ئۆزى نېمە بولغان بولسا، مانا مۇشۇنداق سىلىگە چوڭ كېلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، نېمە قىلىڭلار؟ ۋاي، بۇنداق گەپ بولامدۇ؟ بۇ ئەجەب يوغان گەپ قىپساڭا، مۇشۇنداق بىر ئادەم سېنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، مانا چوڭ كېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ فەئەلەللاھى تەۋەككەلتۇ. ئۇنداق مەن ئاللاغا تەۋەككۈل قىلىمەن دە. فەئەجمىئۇ ئەمرەكۇم ۋە شۇرەكائەكۇم. ئاندىن كېيىن مۇشۇنداق ئاللاغا تەۋەككۈل قىلدىم دە، دېگەندىن كېيىن ئۇنىمىغاندىن كېيىن ئاشۇنداق قىلغان سەن نېمە دەڭ، بۇلار ھىلاك قىلىشقا لايىق. ھىلاك قىلغاندىن كېيىن ئانداق بولسا ئىشىڭ ھەممە جۇغلاڭلار. يەنى پۈتۈن ئىشنىڭ ھەممىسى قانداق قىلغان، قانداق بىر يەرگە كېلىڭلار. ئۇنىڭدىكى پۈتۈن سىلىنىڭكى شېرىكلىرىنى ھەممىنى ئەكىلىڭلار. تەييار بولۇپ تۇرۇڭلار. ئاندىن كېيىن، ثم لا يكن عليكم غمة. ئاندىن كېيىن سىلەرگە سىلىنىڭكى ئىشىڭنىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر غۇۋا بىر نەرسە بولمايدۇ. ئېنىقچۇ بولسۇن. نېمە ئىش قىلغانلىقى. ئاندىن كېيىن، ثم اقضوا إلي. ئاندىن كېيىن ماڭا نېمە قىلىڭلار؟ ھۆكۈمچۇ، مېڭىچۇ، گەپنىچۇ دەڭلار. نېمە دېگەن ئىقزا قىلىڭلار. يەنى ماڭا نېمە قىلىڭلار؟ قەزا يەقزۇ. يەنى ماڭا گەپ دەپ ھۆكۈم قىلىپ، مۇشۇنداق گەپنىچۇ دەڭلار. ۋەلا تۇنزىرۇن. ئۇ چاغدا ئۇنىڭدىكى ماڭا نېمە قىلماڭلار، ماڭا كۈتمەڭلار. مېنىڭ قانداق كارىم يوق، مۇشۇنداق قىلىۋېرىڭلار. دەپ مۇشۇنداق دېدى. فەئىن تەۋەللەيتۇم. ئەگەر مەن، فەما سەئەلتۇكۇم. ئەگەر مەن دېگەن مۇشۇ گەپكە ئۇنىماي، ئاشۇنداق قىلىپ ئۆز كاللاڭىزنى نېمە قىلماي مۇشۇنداق دېگەن بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە فەما سەئەلتۇكۇم مىن ئەجر. مەن سىلدىن ھېچقانداق بۇ بۇرۇن قىلغان ئىشىمنىڭ ئۆزىگە دەۋەت قىلغان ئۈچۈن بىر ئەجىر تەلەپ قىلمايمەن. چۈنكى مېنىڭكى ئەجرىم پەقەت ئاللاغىدۇر. مەن بۇ يەتكۈزگەن بۇ تەبلىغ ئەھكامنىڭ ئۆزىنى پەقەت ئاللادىن تەلەپ قىلىمەن. بۇنى بىلىپ قويۇڭلار. ۋە ئۇمىرتۇ ئەن ئەكۇنە مىنەل مۇئمىنىن. مەن بولسام مۇئمىنلارنىڭ بولۇش قاتارىدىن بولۇشنى قىلىندىم، بۇيرۇلدۇم. مەن مۇئمىن. مەن مۇئمىن بولمىسام بولمايدۇ. دەپ مانا نۇھ ئەلەيھىسسالامنىڭ بولغان ئەھۋالىنىڭ ئۆزىنى سەن ئى مۇھەممەد مۇشۇ ئۈممەتنىڭ دەپ بەر. بۇنىڭ ئالاھىدە ئىبرەت ۋە نېمە بار؟ ئۇنىڭدا ئالاھىدە ئىبرەت ۋە ئۇنىڭ دەرسچۇ بار. دېدى. ئاللا تائالا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە قانداق قىلدى يەنە؟ مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا قىلىڭلار، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ بەندىلەرنىڭ ئۆزىگە بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن گەپ قىلدى دېگەن گەپ بولدى. نېمە بولدى؟ گەپ قىلغان بولدى. غۇممە دېگەن گەپ ئۇ ھەممۇن ۋە دەيقۇن دېگەن گەپ. يەنى غەم ۋە تالىق دېگەن گەپ بولدى. دېدى مۇجاھىد. يەنى سىلىگە، سىلىنىڭ ئۈستىگە غۇم بولمىسۇن دېگەن گەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ غەم بولماي، ھەممە كۆڭۈل خاتىرجەم مۇشۇنداق بولسۇن دېگەن گەپ. دېدى مۇجاھىد، ئۇقزۇ ئىلەييە ما فى ئەنفۇسىكۇم دېگەن گەپ. يەنى ھۆكۈم قىلىڭلار ماڭا دېگەن گەپ. ماڭا سېنىڭ نەپسىڭدىكى بار نەرسە دەڭلار. نېمە دېمەكچى شۇنچە ئېنىقچە دەڭلار دېگەن گەپ. دېيىلىدۇ. ئى ئۇپرۇق دېيىلىدۇ، يەنى ئىقدى دېگەن گەپ. يەنى دېگەن گەپ، ئۇپرۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئايرى دېگەن گەپ، يەنى ھۆكۈم قىل دېگەنچۇ مەنە دەيدۇ. ۋە دېدى مۇجاھىد، ۋە ئىن ئەھەدۇن مىنەل مۇشرىكىنە ئىستەجارەكە فەئەجىرھۇ ھەتتا يەسمەئە كالامەللاھ دېدى. يەنى ئەگەر بىر ئادەم مۇشرىكتىن، مۇشرىكتە بولغان بىر ئادەم ئىستىجارەك، سەندىن قۇتۇلدۇرۇۋېلىشنى، ساقلىۋېلىشنى، جىران، يەنى سېنىڭ ھىمايىسىگە ئېلىشنى سېنىڭ تەلەپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ نېمە قىلغىن؟ ئۇنىڭغا شۇ ھوقۇقنى شۇ بەر. كاپالەت شۇ بەر. بىر كاپىرنىڭ ئۆزى، ۋاي، مەن مۇشۇنداق بولدۇم، بىر دۆلەتنىڭ، ئىسلامىي دۆلەتنىڭ ھىمايىسىگە كىرىپ، بۇ نېمە دېسەڭ مەن قوبۇل قىلىپ، ئۇنى ماقۇل دەپ، ئۇنى قىلساڭلار مېنىڭ جېنىمنى قۇتۇلدۇرۇپ، مۇشۇنداق قىلسام بۇنىڭ قارشىسىغا مەن باج بېرىپ نەرسە دەيدۇ. مەن مۇشۇنداق قىلاي دەپ بىر كاپىرنىڭ ئۆزى ئاشۇنداق كەلسە، ئۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭ ئۈچۈن بېرىڭلار. ۋاي، نېمە دەيسەن ماڭا، يوقال دېمەي دەيدۇ. ھەتتا يەسمەئە كالامەللاھ. مەن ئاللا تائالانىڭ گېپىنى ئاڭلىغان قەدەر ئۇنىڭغا مۆھلەت شۇ بېرىپ، ئۇنىڭ شۇ قۇتۇلۇۋېلىش ھوقۇقىنى شۇ بېرىڭلار. شۇڭا ئاندىن كېيىن ئاللانىڭ كالامىنى ئۇ يەردە ئاڭلاپ، مۇسۇلمان شۇ بولىدۇ، دېدى. يەنە بىر ئىنسانكى كېلىدۇ، بىر ئىنسان پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ئاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسىنى ئاڭلايدۇ، قۇلاق سالىدۇ. ۋە ئانداق بىر نېمەسىكىن، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن نەرسىنى نېمە قىلىدۇ، ئۇ ئاڭلايدۇ. يەنى مۇشرىكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتىدۇ. مۇشرىكنىڭ ئۆزى سېنىڭ قېشىڭغا كېلىپ، ۋاي، مېنى قۇتۇلدۇرۇۋالساڭ، ئىسلامىي دۆلەت دېسە، سەن ئۇنىڭغا ماقۇل دەپ ئۇ ۋاكالەت بەر، كېپىللىك بەر. نېمىشقا؟ چۈنكى ئۇ يەرگە چۈشكەن، سېنىڭ چۈشكەن ئايەت ھەممە نەرسىنى ئاڭلاپ، ئاندىن كېيىن گەپنى ئاڭلاپ، ئۇندىن كېيىن مۆمىن بولۇپ قالدى دەيدۇ. بۇ نېمە شۇ بار. ئاندىن كېيىن ئۇ ئىمان كەلتۈردى، ھەتتاكى ئۇ ساڭا كېلىدۇ، شۇنىڭ بىلەن ئاللانىڭ كالامىنى ئاڭلايدۇ. ۋە ھەتتاكى مانا ئۇ ئۆزىنىڭكى ياتىدىغان، مەمەن خاتىرجەم ئۆزىگىچۇ يېرىگىچۇ يېتىدۇ. خاتىرجەم يېرىنى قاۋۇ، مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۇ يەردىكى ئىشلارنىڭ ھەممىسى ئۆزىنىڭ ۋەتىنى بولغاندىن كېيىن، ۋەتەن ئېتىبارىدا ئۇ خاتىرجەمچۇ يەردە يېتىدىغان گەپ. چۈنكى قورقۇپ، باشقىلاردىن ئاشۇ تەلەپ قىلىپ كەلگەن. ئۇ بىر جايدا كەلدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى ئەننەبەئىل ئەزىم دېگەن قۇرئانى كەرىمدىكى سۈرە نەبەدىكى بۇ نېمە دېگەن گەپ؟ قۇرئان دېگەنچۇ گەپ بولىدۇ. ھەممە يەتەسائەلۇن ئەنىن نەبەئىل ئەزىم. بۇلار نېمىدىن سورىشىۋاتىدۇ دېسە، نېمىدىن سورىشىۋاتىدۇ؟ بۈيۈك بىر خەۋەردىن دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇرئاندىن سورىشىۋاتىدۇ دېگەن گەپ. قۇرئان سورىشىپ، ۋوي، مۇھەممەد قۇرئان چۈش دەيدۇ، بۇ راستمىدۇ، يالغانمىدۇ، بۇ قانداق گەپتۇ بۇ؟ بۇ ئاللانىڭ سۆزى دەۋاتىدۇ دەپ مۇھەممەدنىڭ ئاغزى چىقىۋاتقان بولسا، مۇھەممەد سۆزى بولمامدۇ بۇ؟ دەپ مۇشۇنداق دېگەن گەپ. ساۋابەن دېگەن گەپ ھەققەن فىددۇنيا دېگەن گەپ. دۇنيادىكى نېمە قىلدى؟ ساۋابنى كەلتۈردى دېگەن گەپ، دۇنيادىكى ئەمىلنى ۋە دۇنيادىكى ھەقنى ۋە ئۇنىڭغا قىلغان نېمىسىنى، ئەمىلنى كەلتۈردى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. سۈرە نەبەدىكى 38-نېمە؟ ئايەت. دەيدۇ ئەمدى، يا لەيتەنى كۇنتۇ تۇرابە. ئەشە ساۋابە دېگەن نېمە؟ ئايەتچۇ بار. بۇنىڭ مەنىسى شۇ، شۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلدى، تەپسىرچۇ قىلدى. يەنە دېمەك، ئىمام بۇخارىي يەنە بىر قانچە بابنى كەلتۈرۈپ، يەنە ئىككى باب. يەنە ئاللا تائالانىڭكى مۇشۇنداق گەپ قىلىدىغانلىقىنى، يەنى ئەھلى جەننەت بىلەن، پەرىشتە بىلەن گەپ قىلىدىغانلىقىنى، پەرىشتە نېمىگە، پەيغەمبەرگە ھەتتا يۇقىرىقى قات ئاسمان مۇسا ئەلەيھىسسالامغا گەپ قىلغانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغانلىقى، مانا مۇشۇ. ئۇنىڭدىن باشقا، ئاللا تائالا يەنە پەيغەمبەرلەرگە تارىختا بولغان، مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق ئانى دېسۇن، مانى دېسۇن دېگەننىڭ ئۆزىچۇ بۇ يەردە شۇ دېيىلگەن. دېگەندىكىن ئاللا تائالانىڭكى بۇ دەيدىغان سۈپىتى نېمە ئىكەن؟ ئۇ ھەقكەن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.